معزز ارکان اسمبلی جناب اسپیکر صاحب تشریف لا رہے ہیں. جناب اسپیکر صاحب. السلام علیکم. جناب قاری صاحب تلاوت فرمائیں. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یوم تقلب وجوہہم فی النار یقولون یا لیتنا اطعنا اللہ واطعنا الرسول وقالوا ربنا إنا أطعنا سادتنا وكبراءنا فأضلونا السبيلا ربنا آتهم ضعفين من العذاب والعنهم لعنا كبيرا يا أيها الذين آمنوا لا تكونوا كالذين آذوا موسى فبرأه الله مما قالوا وكان عند الله وجيها يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما آمنت بالله صدق الله العظيم. اللہ کے نام سے شروع جو بڑا مہربان نہایت رحم والا ہے. ارشاد ہے جس روز بیمان لوگوں کے چہرے آگ پر الٹ پلٹ کیے جائیں گے اس وقت وہ کہیں گے کہ کاش ہم نے اللہ اور رسول کی اطاعت کی ہوتی، اور کہیں گے کہ اے ہمارے رب ہم نے اپنے سرداروں اپنے بڑوں کی اطاعت کی اور انہوں نے ہمیں راہ راست اور ہدایت کے راستے سے بے راہ کر دیا. اے رب ان کو عذاب دے اور ان پر سخت لعنت کر. اے لوگو جو ایمان لائے ہو ان لوگوں کی طرح نہ بن جاؤ جنہوں نے موسیٰ علیہ السلام کو اذیتیں دی تھی، پھر اللہ نے ان کی بنائی ہوئی باتوں سے اس کی برات فرمائی، اور موسیٰ علیہ السلام اللہ کے نزدیک باعزت تھا. اے ایمان والو اللہ سے ڈرو اور ٹھیک ٹھیک سچی بات کیا کرو. اللہ تمہارے اعمال درست کر دے گا اور تمہارے قصوروں کو معاف کر دے گا. اور جو شخص بھی اللہ اور اس کی رسول کی اطاعت کرے اس نے بڑی کامیابی حاصل کی. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. یوم الجیزہ کوشچن آور. اس لیے میں ایک منٹ جی میری بات سن لیں. یہ ایجنڈا جو ہے یہ ایجنڈا جو ہے یہ اپوزیشن کا دیا ہوا. ایک منٹ پوائنٹ آف آرڈر. اگر کوئی غلط کام ہو رہا ہے اس کے بعد بات کریں. جب اگر شروع ہو جائے ایک منٹ سر. اگر اجلاس شروع ہو جائے اور اس میں غلطی ہو تب آپ بات کریں. ابھی ہم نے کوشچن آور مس کوشچن نمبر 11335 مس حمیرہ خاتون صاحبہ. حمیرہ خاتون صاحبہ. شکریہ جناب اسپیکر صاحب. حمیرہ خاتون صاحبہ. جی شکریہ جناب اسپیکر صاحب. جناب اسپیکر صاحب میرا جو یہ سوال میں نے پوچھا ہے اس میں مجھے جو جواب دیا گیا اس میں کچھ کنٹرڈکشن ہے. ایک تو یہ کہ یہاں پہ پوچھا گیا سوال جو ہے اس میں پوری وضاحت نہیں بتائی گئی. پولیو کے قطرے پلانے والی ٹیموں کے ہمراہ ڈیوٹی پر محکمہ پولیس کے اہلکاروں کی ضلع وار تعداد انہیں دی جانی.
جی यहाँ पे جو کانسٹیبل رینک کے اہلکاروں کی یومیہ 250 روپے اور اس سے بالا اہلکاروں کی 1-2 منٹ دے دیں اسپیکر صاحب ان کو. میں ایک منٹ میں تمام آنریبل ممبر سے 2 منٹ کی خبر اور کہنے دوں. میں تمام ممبر سے ریکویسٹ کرتا ہوں, مفتی صاحب آپ سن لیں, پہلے آپ پہلے یہاں پہ بولیں, آپ اپنی سیٹ پہ بول لیں. اسام الدین صاحب آپ بات سنیں, یا آپ کو سیٹ پہ موقع ملے گا یا آپ یہاں پہ بولتے رہیں یہاں پہ چلیں بولیں, یہاں پہ بولتے رہیں, یا آپ اپنی سیٹ پہ جائیں گے یا یہاں پہ بولتے جائیں گے. ایک منٹ ایک ان کو ذرا طریقہ بتائیں, ان کو ذرا طریقہ سمجھائیں, ان کو. مولانا صاحب یہ پرائمری اسکول نہیں ہے, پرائمری اسکول جس طرح بیہیو کر رہے ہیں یہ پرائمری اسکول نہیں ہے. ایک منٹ یہ ایجنڈا, ایک منٹ آپ ایم پی اے ہیں, آپ کے پارلیمانی لیڈر اور اپوزیشن لیڈر صاحب نے ہمارے ساتھ بیٹھ کر ایک ایجنڈا دیا ہے, اس ایجنڈے کو میں فالو کروں گا. اگر اس طرح نہیں ہے تمام اپوزیشن اپنا ایجنڈا واپس لیں, میں اوپن کر دوں گا سب. آپ اپوزیشن لیڈر سے بات کریں, پارلیمانی لیڈر سے, آپ اپنا ایجنڈا واپس کریں, آپ اپنا ایجنڈا واپس لیں, میں تمام لوگوں کو موقع دیتا ہوں. آپ ایجنڈا بھی دیتے ہیں پھر اپنی سیٹوں پہ تمام کھڑے ہو جاتے ہیں. بچوں جیسی حرکتیں نہ کریں مولانا صاحب, آپ بچے بنے ہوئے ہیں. میں تمام آنریبل ممبر سے اور اسپیشلی اپوزیشن سے یہ ریکویسٹ کروں گا کہ یہ اس ایک بندے کو میں بات کرنے کی اجازت دے رہا ہوں, اس کے بعد میں ایجنڈا چلاؤں گا. جی آپ متفق ہیں؟ ٹھیک ہے جی. مولانا اسام الدین صاحب. جی بسم اللہ الرحمن الرحیم. جناب اسپیکر صاحب شکریہ. اسپیکر صاحب, جیسے اس ذمہ دار فورم پر میں بطور ایک ذمہ دار ایم پی اے جنوبی وزیرستان محسود ایریا سے ایک نمائندہ کے طور پر وہاں کی لینڈ مائنز کی صفائی کے حوالے سے بارہا بات کر چکا ہوں, بارہا یہاں اپنا احتجاج ریکارڈ کرا چکا ہوں. پرسوں میں یہاں ان معصوموں کی تصویریں بنا کر لایا تھا تاکہ شاید ان تصویروں کو دیکھ کر کسی کے دل پر کوئی اثر ہو, ان تصویروں کو دیکھ کر شاید کوئی ان بچوں کی فریاد سنے. ابھی تک سینکڑوں واقعات ہو چکے ہیں. حکومت کے لیے اس میں کیا مشکل ہے کہ وہاں فوری بنیادوں پر ٹیمیں تشکیل دی جائے اور صفائیاں ہو سکے. وہاں جو لینڈ مائنز کی آپریشنوں کے دوران لینڈ مائنز جو بچھائے گئے ہیں, اور 28 مئی کو ایک واقعہ ہوا جس میں ایک بندہ شدید زخمی ہوا. 30 مئی کو ایک واقعہ ہوا جس میں ایک معصوم بچی ہاتھ پاؤں سے محروم ہو گئی. ابھی کل ہی کا واقعہ ہے, کل ایک واقعہ ہوا, میں میڈیا سے یہ تین بچے اس میں شہید ہو گئے. ان کی تصویروں کو دیکھیں, 3 بچے شہید ہو گئے, 2 بچے شدید زخمی ہیں. 300 کے قریب لوگ ابھی تک لینڈ مائنز کے واقعات کے شکار ہو چکے ہیں, جس میں کئی سارے ایسے ہیں جو ہاتھ اور پاؤں دونوں سے محروم ہو چکے ہیں, اور کئی سارے ایسے ہیں جو اپنی دونوں آنکھیں کھو چکے ہیں, اور اس میں عورتیں بھی شکار ہو چکی ہیں, بچے بھی شکار ہو چکے ہیں. آخر میں آج منسٹروں کی سے یہ التجا کرتا ہوں کہ اس موضوع پر فوری طور پر ایمرجنسی بنیاد پر حکومت اور ہمارے ادارے ایک مشترکہ میٹنگ بلائے. اگر اس موضوع کا کوئی حل ان سے نہیں بنتا تو صاف بتا دے کہ ہم نے یہ لینڈ مائنز بچھائے ہیں, ہمارے پاس اس کا کوئی حل نہیں ہے, ہم اپنا علاقہ چھوڑ دیں گے, ہم پشاور آ جائیں گے, کراچی چلے جائیں گے, کہیں اور اس ملک میں کسی اور کونے میں چلے جائیں گے. ہم دستور آئین کو مانتے ہیں اور اسی کے ہم پاسدار ہیں. ہم نے آئین, قانون, دستور کی خاطر
جانوں کے نذرانے پیش کیے. میں نے میرے والد نے اسی قوم، اسی ملک کی خاطر آئین کی خاطر جان کا نذرانہ دیا ہے. لہٰذا آج میں آخری بار حکومت کو یہ التجا ہے، حکومت کی وساطت سے، اس اسمبلی کے وساطت سے، اس ملک کے تمام آئینی اور دستوری اداروں سے میرا سوال ہے کہ خدا را ان بچوں کی فریاد سن لو. اگر ان کی فریاد یہ اسمبلی نہیں سنے گی، اس ملک کے ادارے نہیں سنیں گے، تو یہ بچے کیا ہوگا؟ مریں گے اپنی جانوں سے. مائیں، کتنے سارے مائیں اپنے معصوم بچوں سے محروم ہوں گی اور روئیں گی، عورتیں بیوہ ہوں گی، والدین بھی روئیں گے. بس یہی ہمارے بس میں یہی ہے. امید ہے کہ یہ ہماری فریاد آج دنیا سنے گی اور اس کے لیے کوئی مثبت حل حکومت اور ادارے مل کر نکالیں گے. شکریہ. دورانی صاحب ایجنڈا بند کر رہا ہے. شنو بھائی حیا منٹ جی دورانی صاحب. جناب آپ کا شکریہ. میرے ساتھ بھی اسم الدین خان ہمارے ایم پی اے نے بات کی اور یقین جانیے وہ 3 معصوم بچے فوٹو آپ نے بھی دیکھ لیا. یہ کل کا واقعہ ہے اور مسلسل یہ آ رہا ہے، کوئی اس طرح نہیں ہے. ایک تو وہاں کے لوگ جو ہیں اپاہج ہو گئے ہیں، کسی کی ٹانگ نہیں ہے، کسی کی آنکھ نہیں ہے، کسی کا ہاتھ نہیں ہے. یہ ہزاروں کی تعداد میں وہاں پر جو معاشرہ ہے. ابھی چونکہ گورنمنٹ نے پالیسی بھی دی اور گورنمنٹ کا یہ تھا کہ ہم نے وہاں پر صفائی کر کے مائنس کو ہٹایا ہے اور لوگوں کو گھروں کو جانے کی اجازت دی. ابھی روزانہ وہاں پر یقین جانی یہ واقعات جو ہے، یہ بچے اگر آپ دیکھیں گے تو آپ کو ترس آ جائے گا کہ یہ خدا نہ کرے میرا بچہ ہوتا، آپ کا ہوتا، میرے گھر کا ہوتا، اس سیوان کے لوگوں کے ہوتا تو اس کے دلوں پر کیا گزرتی. اس واقعے کا اس طرح آپ نوٹس لے لے. ایک دن تو اوپر سے اللہ نے بھی ہم سے پوچھنا ہے کہ کوئی صوبائی حکومت، چیف منسٹر، کور کمانڈر سے بات کرے اور چیف منسٹر اور کور کمانڈر اور گورنر یہ متعلقہ ہمارے ایم پی ایس کو بلائیں. یہ وہاں پر ڈیٹیل سب اداروں کو پتہ ہے. یہ کور کمانڈر صاحب کو بھی پتہ ہے، گورنر شاہ فرمان صاحب کو بھی پتہ ہے، اور وہ بھی تو وہ علاقہ صوبائی گورنمنٹ کے ساتھ ہے نا، محمود خان کو بھی پتہ ہے. تو ایک واقعہ یہ ہے. ایک دوسرا واقعہ میں آپ کو بتا دوں، وہ اتنا خطرناک آ رہا ہے کہ یہ کمران صاحب ابھی ہیں، اگر میری بات کو ذرا سن لیں. لیکن جب یہاں پر کوئی بات کرتے تو منسٹر آپس میں گپ لگاتے ہیں، کسی کو توجہ نہیں دیتے. اور میں نے اس کا 3 بار نام بھی لیا، کمران تھا، لیکن وہ سنتا نہیں ہے کہ وہ کم از کم ایک اپوزیشن لیڈر مخاطب ہے اور آپ آپس میں گپ لگاتے. بات تو سنو، کام کرنا ہے یا نہیں کرنا وہ تو خیر. ابھی جی کامران صاحب گئے تھے ہمارے 4 وزراء جانی خیل میں. وہاں پر 4 لاشیں 21 دن کے بعد ملیں، اور لاشیں جب لوگ مجبور ہو گئے 15-20 دن کے بعد تو انہوں نے فیصلہ کیا کہ ہم لاشوں کو اسلام آباد لے کے جائیں گے. اور جب بنو شہر پہنچے تو پہلی بار تاریخ میں پولیس نے شیلنگ کی وہاں پر لاشوں پہ. اور پھر محمود خان صاحب چلے گئے. وزیر اعلیٰ صاحب اور وزراء 4 پہلے گئے تھے، ان لوگوں سے مذاکرات کیے. ایک ریٹن ایگریمنٹ ہے، 2 مہینے تقریباً ہو گئے ہوں گے. ابھی تک صرف پیسے دینے کے علاوہ کہ اس میں ایک سکہ پیسے دینے کا بھی وہ تو ملے ہیں، باقی کسی پہ عمل نہیں ہوا ہے. ابھی جی 4 دن ہیں. جانی خیل میں ایک اور آدمی کو وہاں پر قتل کیا. ابھی پورا جانی خیل نہیں، پورے بنو اور شمالی وزیرستان کے لوگ دھرنے پہ بیٹھے ہیں. لاش کو پلاسٹک میں بند کیا ہے کہ اس کی بدبو نہ آئے. ڈرنے والے جگہ پہ لاش بھی پڑی ہے. میرے ساتھ بھی رات کو راستہ کیا، اور شاہ محمد خان ہمارے جو وزیر ہے اس کا صوبائی حلقہ ہے. ابھی جی میں آپ کو اس لیے بتا رہا ہوں، میں لحاظ رکھتا ہوں آپ کی بات تھا کہ سوالات ہیں اور ٹائم کا، لیکن یہ ضروری باتیں ہیں. ابھی وہ لوگ مجھے بھی رات کو کہہ رہے تھے کہ ہم فیصلہ کریں گے کہ اس لاش کو دوبارہ ہم یا وزیر اعلیٰ کے گھر کو لے جانے والے ہیں، اور یا اس لاش کو ابھی پھر ہم وزیر اعظم کے گھر کو لے جانے والے ہیں.
میں परसों से यहाँ पर बात कर रहा हूँ कि बनू का जो इंतज़ामिया है, कमिश्नर और डीसी फेल है। एक का तजुर्बा नहीं है, ना BMS का है, ना CSS का है, और दूसरा यंग लड़का है, फर्स्ट पोस्टिंग है। जो कोई ज़बान पे बात करते उसको 3 MPO में जेल डालता है। अगर ये आज तक आप देख लें, सूबाई गवर्नमेंट नोटिस ले, मैं तो अपने चीफ सेक्रेटरी से गिला करूंगा कि इस तरह नाअहल लोगों को समरी आप बेचते हैं। आप तजुर्बाकार आदमी हैं, अगर एडमिनिस्ट्रेशन से किसी का ताल्लुक न क्यों बेचते हो? अभी ये दोबारा ना वहाँ पर लोगों के पास कमिश्नर गया है, ना डीसी का कोई राब्ता है उस धरने में। बेचारे पुलिस वालों सारा काम पुलिस पे संभाल रहे हैं। तो खुदा ना करे अगर ये लाश अभी दोबारा पेशावर आना, ये हजारों लाखों लोग आ गए तो फिर उसके बाद जाएंगे ये लोग। तो अभी से गवर्नमेंट जरा एडमिनिस्ट्रेशन अगर फेल है तो हटा देना। खुदारा इस मुल्क को बदनामी से और जमहूरियत से लोगों का दिल बर्दाश्त हो जाएंगे। और जब इस ऐवान की बात का भी कोई असर ना हो, वजीर आला जाता है, एग्रीमेंट करता है, उसका भी कोई पास ना हो, तो फिर लोग क्या है जी? तो लोग तो फिर मजबूर हो जाएंगे। मेरी गुजारिश ये है कि फौरी तौर पे सूबाई गवर्नमेंट जानी खेल में जाए और डीसी और कमिश्नर से ये पूछे कि 4 दिन से लाश हजारों लोगों के सामने पड़ा है। डीसी साहब आप जानी खेल गए हैं, कमिश्नर साहब आप जानी खेल गए हैं, आपने किसी के साथ राब्ता किया है? मोहम्मद जान अगर ये हाल हो तो आपसे भी लोगों की नफरत हो जाएगी, इस ऐवान से भी हो जाएगी, मुझसे भी हो जाएगी, और वो दिन फिर बड़ा ख़तरनाक होगा। फिर जब बग़ैर मशरान के लोग निकलेंगे तो वो बड़ा नुकसान होगा। मैं आपका भी शुक्रिया अदा करता हूँ बड़ी गौर से, और ऐवान का भी शुक्रिया अदा करता हूँ कि मैंने सिर्फ ये मसला संगीनी हालात बचाने के लिए आपके सामने पेश किया कि उसका पहले से तदारक किया जाए और जो माहदा पहले हुआ है उस पर अमल किया जाए। ठीक। कंसर्न मिनिस्टर टू रिस्पॉन्ड कौन करेगा? शौकत साहब करेंगे, कामरान करेंगे? मैं करूँ। कामरान मंगश। शुक्रिया मिस्टर स्पीकर। एक तो मुफ्ती साहब ने जो नुक्ता उठाया है पिछले इजलास में भी, यकीनन उसके ऊपर हम बहुत जल्द इनको इंशाल्लाह प्रोग्रेस दिखाएंगे, ये बहुत ज़रूरी है। मेरी सिर्फ कल भी स्पीकर साहब यही रिक्वेस्ट थी, आज भी है कि एजेंडा रह जाता है यहाँ पे, लेकिन ये इशू बड़ा इंपॉर्टेंट है जो दुरानी साहब ने, अपोजिशन लीडर साहब हैं हमारे सीनियर, उन्होंने जो इशू उठाया दुरानी साहब की इंफॉर्मेशन के लिए और इस हाउस की इंफॉर्मेशन के लिए ये बहुत ज़्यादा ज़रूरी है मिस्टर स्पीकर के जानी खेल वाक़ये की थोड़ी सी तफसीलात और हक़ाइक़ बता दिए जाएँ। हर एक बात के ऊपर सियासत नहीं होती, ये हमारी रिवायात नहीं है। कुछ चीज़ें जो है वो सियासत से बालातर होती है। जानी खेल का वाक़या जब हुआ, 4 दिन तक शाह मोहम्मद वज़ीर साहब, हमारे पख्तूनियार साहब, डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन और वहाँ की जो लोकल एडमिनिस्ट्रेशन है, जिसको कमिश्नर ऑफिस और डिस्ट्रिक्ट एडमिनिस्ट्रेशन और पुलिस एडमिनिस्ट्रेशन, वो इंगेज रही उनके साथ। उसके बाद फिर हम गए। ये वाक़या जो है सिर्फ 7 दिन तक रहा, ये रिकॉर्ड का हिस्सा है। हमारा जब जरगा हुआ उनके साथ, हम खुद गए, मैं, हिशाम इनामुल्ला, शाह मोहम्मद वज़ीर साहब, ज़ियाउल्लाह बंगश साहब, हम जब गए वहाँ पे हमारी उनके साथ बात हुई और उनके डिमांड्स हमने सुने। उसके बाद उनकी एक मुतालबा ये था कि उनको पेशकदमी करने दे दी जाए। उस बात पे हम वापस आए, हम मशवरा कर रहे थे आपस में कि इस बात को हम कैसे रिजॉल्व करें। मैं क्विकली बता रहा हूँ क्योंकि इस हाउस को हम मिसगाइड नहीं कर सकते। ये पूरे खैबर पख्तूनख्वा की नुमाइंदा जरगा है, यहाँ पे हम झूठ नहीं बोल सकते। तो ये बात कहना कि वहाँ पे उनको एंगेज नहीं रखा गया, बिल्कुल पहले दिन से वो एंगेज रखा गया उनको, उनके साथ मुज़ाकरात हुए। फिर जब हम जरगा कर रहे थे, वो जरगे के दरमियान पख्तूनों की रिवायात है, वो जो कुछ भी हुआ वो अनफॉर्चुनेट था, लेकिन जरगा अभी उस पर शुरू था। फिर वज़ीर आला साहब ख़ुद तशरीफ़ लाए और सुबह 3 बजे जो उनके साथ मुज़ाकरात हुए, उनमें मिस्टर स्पीकर एक उनके कुछ अफराद जो ज़ेर हिरासत थे उनकी रिलीज़ थी। वो उनमें 5 अफराद की रिलीज़ हो चुकी है। 5
قیدی جو ہیں وہ ریلیز ہو چکے ہیں، جو معاہدہ ہمارا ہوا تھا۔ مسٹر اسپیکر، شہداء پیکج ہم نے اسی وقت دے دیا تھا ان کو۔ مسٹر اسپیکر، تیسری بات، جو ترقیاتی پیکج تھا، 2 ارب روپے کا پیکج جو ہے وہ منظور ہو چکا ہے، خیبر پختونخوا حکومت نے کر لیا ہوا ہے۔ تو یہ تاثر دینے کی کوشش کرنا، میرے سینئر ہے کہ یہاں پہ حکومت نہیں ہے یا حکومت کی ریٹ نہیں ہے، بالکل غلط ہے۔ ہم نے جو مذاکرات کیے تھے وہ ہوئے ہیں۔ اب جو موجودہ واقعے کی بات کر رہے ہیں مسٹر اسپیکر، وہ ان کو معلومات ہوگی، لیکن ہاؤس کو معلومات دینے کے لیے یہ ایک ایسا ایشو ہے جس میں پرسنل گرجز ہیں، جو دشمنی کا واقعہ ہے۔ مسٹر اسپیکر، ہم سو نہیں رہے، ہم یہاں پہ گھنٹوں گھنٹوں تقریریں سنتے ہیں، وزیر اعلیٰ کے پیچھے بھی بات ہوتی ہے، حکومت کے پیچھے بھی ہوتی ہے۔ ہم نے اپنے سینئرز کی عزت کے لیے ہم جواب نہیں دیتے، لیکن ہم باخبر ہیں، ہمیں ساری چیزوں کا علم ہے اور ہم فالو اپ رکھتے ہیں۔ یہ حکومت جو ہے ایکٹیولی ہر ایک چیز کو پرسو کرتی ہے، ایسے نہیں ہے کہ ہم ہاتھ پہ ہاتھ دھرے بیٹھے ہوئے ہیں۔ رات کے 12 بجے بھی کوئی واقعہ ہوتا ہے، اسپیکر صاحب میں اور آپ خود گئے تھے، ایک واقعہ ہوا تھا رات کے 12:30 بجے۔ تو یہ بات کہنا نامناسب ہے۔ ہر ایک چیز پہ سیاست نہیں ہو سکتی، وہ ایشو الگ ہے، یہ والا ایشو الگ ہے، جو ابھی ایک میت پڑی ہوئی ہے۔ یہ ایک ایف آئی آر ہو چکی ہے اس میں، اور نامینیٹڈ لوگوں کا بھی آپ پتہ کریں دورانی صاحب۔ اس کے بعد ہم اس کو اس ایشو کے ساتھ نہیں مرج کر سکتے۔ تو یہ بات، وہ جو مذاکرات ہوئے تھے اس پہ منوعن عمل ہوا ہے، وہ قبائل راضی ہیں، اور یہ جو ایشو ہے یہ اس سے ڈیفرنٹ ہے۔ اس کو بھی ہم دیکھ رہے ہیں اور اس سے مکمل طور پر باخبر ہیں۔ بہت شکریہ مسٹر اسپیکر۔ شوکت یوسفزئی صاحب، آپ رسپونڈ کریں حسام الدین صاحب کو، رسپونڈ کریں۔ جناب اسپیکر، جو مفتی صاحب نے بات کی، میرے خیال سے بچوں کے حوالے سے کس کا دل نہیں درد کرتا ہوگا۔ یہ اگر کہنا ہے کہ جی یہ بالکل کسی کو اس کی فکر نہیں ہے، تو یہ میں نہیں سمجھتا کہ کوئی دشمن کے بچے بھی ہوں، تو شاید اگر یہ بات تو میں وہ کرنا چاہتا ہوں، ان کی یہ تسلی دینا چاہتا ہوں کہ ایسا ہو نہیں سکتا ہے۔ لیکن جناب اسپیکر، آپ کو پتہ ہے کہ گزشتہ کئی عرصے سے یہ ایک بہت بڑا چیلنج ہمارے لیے رہا ہے۔ جب سے دہشت گردی کا معاملہ ختم ہوا ہے اور اس صوبے میں امن آیا ہے، تو ہمارے لیے چیلنج یہ تھا کہ جو مائنز بچھائے گئے ہیں اس کو کیسے صاف کیا جائے، اور اس میں ہمارے جو فورسز ہیں، ادارے ہیں، انہوں نے بڑا کام بھی کیا ہے، کافی حد تک اس کی صفائی کی ہے، اور اس کے دوران بھی کافی فورسز کے جوان شہید ہوئے ہیں، وہ بھی ہمارے بچے ہیں۔ اگر ہم یہ کہیں کہ جی کچھ بھی نہیں ہوا ہے، آج اللہ کے فضل سے جو زندگی لوٹ گئی ہے وہاں پہ فاٹا کے اندر، جو مرج ڈسٹرکٹ ہے، اب جو زندگی لوٹی ہے، جو لوگ واپس آئے ہیں، وہ اس وجہ سے ہی آئے ہیں کہ وہاں بہت بڑا کام ہوا ہے، لوگوں نے قربانیاں دی ہیں، اس قربانیوں کے نتیجے میں امن آیا ہے، اور اس میں قبائلی عوام کی بہت بڑی قربانی ہے، اس میں نو ڈاؤٹ۔ اگر یہ لوگ قربانی نہ دیتے تو آج صورتحال کچھ مختلف ہوتی۔ تو ان کی قربانیاں شامل ہیں، ہم ان کو قدر کی نگاہ سے دیکھتے ہیں۔ اس وقت جو چیلنج درپیش ہے جناب اسپیکر، وہ اس پہ لگی ہوئی ہے۔ آپ کو پتہ ہے کہ کافی عرصے سے جو مائنز کی صفائی ہے وہ ہو رہی تھی، اور اس میں جہاں جہاں کچھ علاقے ایسے ہیں جو کچھ عرصے پہلے ہمیں بریفنگ بھی دی گئی تھی کہ کچھ علاقے ہیں وہ رہ گئے ہیں، لیکن اس پہ کام ہو رہا ہے، یہ نہیں کہ نہیں ہو رہا ہے۔ فینسنگ ہو گئی ہے، تمام اس پہ لگے ہوئے ہیں، یہ ایک مشکل مرحلہ تھا، وہ بھی تقریباً کمپلیٹ ہو چکا ہے۔ تو میں یہ کہنے کی گزارش کرنا چاہتا ہوں جناب اسپیکر کہ جو انہوں نے ذکر کیا بچوں کا، بالکل اگر یہ آئے تھے اسمبلی میں، آئے تھے، ہم بھی اسمبلی میں کافی 1:30 بجے سے میں آیا ہوں، اگر یہ آ کے ہم سے بات کرتے ہیں یہاں پہ اور ہمیں سمجھاتے کہ کرنا کیا ہے، اور آپ ہمیں بتائیں، کیونکہ یہ 1-2 واقعات کا نہیں ہے، یہ تو ایک سلسلہ چلا آ رہا ہے، اور یہ قربانیاں لوگوں نے دی ہیں، ہمیں سب کا اس کا فکر ہے۔ تو بیٹھ کے اپوزیشن لیڈر موجود ہیں، سارے موجود ہیں، بیٹھ کے بات کر لیتے ہیں کیا ایشو ہے، کیا کرنا ہے آگے، اور اس کے لیے ہم بالکل تیار ہیں، ہم تو نہیں وہ کرنا چاہتے۔ لیکن میرے خیال سے یہ مناسب نہیں تھا کہ ڈائریکٹ آپ جو ہے نا تصویریں اٹھا کے لائیں، کیونکہ یہ اس صوبے نے جتنی قربانیاں دیکھی ہیں جناب اسپیکر، جتنی دہشت گردی یہاں سے گزری ہے، میں نہیں سمجھتا کہ تاریخ میں اس طرح کوئی ملک ایسا ہو جو دہشت گردی کی لپیٹ میں آنے کے بعد امن کا گہوارہ بنا ہو۔ یہ بہت مشکل سے آپ کو نظر آئے گا۔ تو یہ اس میں ہماری فورسز کی، ہمارے عوام کی قربانیاں اس میں شامل ہیں، ہم دونوں کو قدر کی نگاہ سے دیکھتے ہیں۔
मैं इनसे ये अर्ज़ करूँगा जनाब स्पीकर कि बिल्कुल ये बैठे हमारे साथ, जो भी हमसे हो सके। हुकूमत जो है देखें कभी भी ये नहीं कहेगी कि जी हम नहीं मानते, ये जो हुआ है होने दें, इस तरह नहीं हो सकता है। हम इसकी बात मानने के लिए तैयार हैं, बिल्कुल आएँ, बैठे हमारे साथ, जो भी हमसे हो सके इंशाल्लाह। ये हमारे बच्चे हैं ये, लेकिन इस पे इस तरह, क्योंकि ये असम्बली जो है ये पूरे सूबे का जरगा है। अगर हम ये मैसेज दे रहे हैं कि जी बस मैं हूँ कि इन बच्चों का ख्याल रख रहा हूँ, बाकी जितने भी ईवान में बैठे हैं उनको किसी को फ़िक्र नहीं है, ये मीडिया पे जा रहा है, तो इस तरह नहीं है। हम सबको इसका दर्द है। जब मैंने इसकी तस्वीरें देखी, मेरे ख्याल से कोई भी ऐसा बाप नहीं होगा जो इस तरह की चीज़ों को देखने के बाद वो कहे कि जी ये इस तरह सियासत हो रही है या फलां हो रहा है। मुझे बिल्कुल एहसास है, और जो भी हमसे हो सके जनाब स्पीकर इंशाल्लाह हम करेंगे। बहुत शुक्रिया। शौकत साहब, इस तरह जिस तरह अपोजिशन लीडर साहब ने बात की, एक मिनट जी, मैं बात करूँ। अकरम दुरानी साहब ने काफ़ी वजाहत से बात की है। उन्होंने कहा है कि इन तमाम मेंबरान के जो मर्ज एरिया है, गवर्नर साहब और CM साहब की इनकी मुलाकात कराएं, जो इनके इश्यूज़ हैं इस बारे में वो उसको रिजॉल्व करें। शौकत साहब, आप इस तरह करें कि गवर्नर साहब और चीफ मिनिस्टर साहब के साथ तमाम मर्ज एरियाज़ के MPs की मीटिंग कराएं और जो उनके मुश्किलात हैं उसके बारे में से बात करें। थैंक यू। एजेंडा क्वेश्चन आंसर, क्वेश्चन नंबर 11335 हुमैरा खातून साहिबा। शुक्रिया जनाब स्पीकर साहब। जनाब स्पीकर साहब, मैंने जो सवाल किया था उसका जो जवाब आया है उसमें ये पोलियो के कतरों के हवाले से सवाल था, और इसमें बताया गया है कि सूबा भर में जो है पोलियो के कतरे पिलाने वाली टीमों के हमरा ड्यूटी सरंजाम देने वाले महकमे पुलिस के एहलकारों की ज़िलावार तादाद मांगी गई थी, और इसमें इनसे मुआवजा जो दिया जाता है वो मांगा गया था स्केल वाइज। लेकिन इन्होंने जो मुझे बताया है उसमें इन्होंने कहा है कि 250 रुपये योमिया और इससे बाला एहलकारों को 500 रुपये योमिया के हिसाब से इजाफी इजाज़िया दिया गया है, और जो अजला की तफसील मांगी गई थी वो भी फराहम नहीं की गई, और स्केल वाइज जो इनसे मैंने मांगा था सवाल में, तो उसकी बजाय इन्होंने ये कहा है कि हमने 167 और 513 एहलकारों को हमने मुआवजे दिए हैं। और साथ में दूसरा मसला इसमें ये है कि 2 अजला जो खैबर और मलकंड हैं उसका इन्होंने इसमें शामिल ही नहीं किया गया कि वहाँ पे पोलियो के कतरे पिलाए गए कि नहीं पिलाए गए। अगर पिलाए गए तो क्या उनको पुलिस एहलकारों की माविनत हासिल हुई या नहीं हुई। और इनका जो जवाब के अंदर जो कंट्राडिक्शन है वो इससे अंदाज़ा लगाएं कि मुझे जो फहरिस्त फराहम की गई है उसमें आप मोमंद के इलाके को चेक करें, तो इसमें इन्होंने बताया कि ASI को, SP को, DPO को जो है तीनों रैंक्स के जो एहलकार हैं उनको 500 रुपये योमिया दिया गया है। तो मुझे तो इस जवाब की कोई समझ नहीं आ रही, इसका तो कोई सर पैर मालूम ही नहीं हो रहा। कंसर्न मिनिस्टर टू रिस्पॉन्ड। जी फजल शकूर खान। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सर, क्वेश्चन का काफ़ी तफसीली जवाब दिया गया है, लेकिन मैं माजरत चाहता हूँ मैडम को, हमारी गलती है, सही तरीके से समझा नहीं सके। मैं ज़रा अगर इजाज़त हो तो इनको एक्सप्लेन कर देता हूँ। जी, इसमें मैडम आपको कहा गया है कि जो अपर सबऑर्डिनेट्स हैं ASI और उससे अबव की जो पोस्टें हैं उसमें DSP आता है, SP आता है, उन सबको 500 रुपया योमिया दिया गया है, और जो लोअर सबऑर्डिनेट्स हैं, ये सिपाही हो गए, हवलदार हो गए, ये हो, इनको 250 रुपया दिया गया है। तो आपकी वो जो आप कॉन्ट्रडिक्शन वाली बात कह रही है, मेरे ख्याल में वो इसमें हल हो जाती है। और बाकी जो आपने तफसील मांगी है ज़िला वाइज, तो वो भी मेरे ख्याल में इसके साथ लगी हुई है, शायद आपकी नज़र उस पर नहीं पड़ी कि पेशावर में जी टोटल डिप्लॉयड थे ट्रूप्स वो 4,810 थे। सारी वो मर्दान में भी लगाया हुआ है, और साथ में सालों के हिसाब से भी दिया गया है। 2018 का भी फिगर दिया गया है, 19 का भी, 20 का भी फिगर दिया गया है। अगर आप कहते हैं तो मैं आपके पास बैठ के आपको फिर एक्सप्लेन भी कर सकता हूँ। मेरी रिक्वेस्ट है कि अगर आप इस पर। जी मैडम, हमारा खातून साहिबा। जी जनाब स्पीकर साहब, मैं शकूर साहब के बहुत एहतराम करती हूँ। मैं ये पूछना चाह रही हूँ कि यहाँ पे जो है देखें ये कंट्राडिक्शन है। मैं इसका समझना चाह रही हूँ कि ये मुमन में जो दिया गया है
اس میں ASI کو, SP کو اور DPO تینوں کو یہ رینکس تو ان کو بالکل الگ ہیں، لیکن ان تینوں کو 500 یومیہ دیا گیا ہے۔ دوسرا جو اس میں بڑا مسئلہ ہے، اس میں اس کے جواب میں جو ہے 2 اضلاع کو بالکل یعنی مائنس کیا گیا ہے، جو کہ خیبر ضلع ہے اور ملکنڈ کا ضلع ہے۔ اس میں انہوں نے بتایا نہیں کہ وہاں پہ پولیس اہلکاروں کو پیمنٹس ہوئی ہیں۔ آیا اگر وہاں پہ پیمنٹس نہیں ہوئی تو کیا وہاں پہ پولیو کے قطرے بھی نہیں پلائے گئے، یا قطرے پلائے گئے ہیں اور وہاں پہ پولیس اہلکاروں سے معاونت نہیں لی گئی؟ میں اس کا سمجھنا چاہ رہی ہوں۔ جی فضل شکور سر صاحب، اگر میڈم ذرا سا غور سے دیکھیں تو وہ لکھا ہوا ہے ASI to SP پھر /DPO لکھا ہوا ہے، تو اگر آپ اس کو سمجھیں تو اس کا مطلب یہ ہے کہ ASI سے لے کے SP رینک تک کے بندے کو 500 روپے دیے گئے ہیں۔ جس طرح میں نے کہا ہے کہ اپر سب آرڈینیٹس جو ہے وہ اس رینک میں آتے ہیں، ان کو 500 روپے دیے گئے ہیں۔ اور دوسری آپ نے یہ جو خیبر والی بات کی ہے، یہ اس میں واقعی نہیں ہے، لیکن جو اپڈیٹڈ میرے پاس انہوں نے ڈپارٹمنٹ دی ہے، اس میں بھی انہوں نے خیبر کو جی اس میں 1200 جو ہے ٹروپس جو ہے وہ ڈپلائڈ تھی جی، تو وہ ڈیٹیل بھی ہے، میں آپ کے ساتھ اگر آپ کہتی ہے تو کویشچن آور کے بعد آپ کے ساتھ وہ شیئر کر سکتا ہوں جی، تو اگر ٹھیک ہے آپ مطمئن ہیں جی تو آئی میم۔ بی گریٹفل جی۔ کیونکہ پوچھا بھی ہے لیکن میرے جواب میں انہوں نے ملکنڈ اور خیبر کو نہیں ڈالا، 2 اضلاع کا جواب میرے پاس نہیں آیا۔ اگر منسٹر صاحب کے پاس ہے تو ٹھیک ہے، میں ان سے پھر لے لوں گی۔ ٹھیک ہے فضل شکور صاحب، آپ میڈم کو جو ڈیٹیلز چاہیے وہ آپ دے دیں۔ ٹھیک۔ کویشچن نمبر 11354 نگہت اور رضائی صاحبہ۔ شکریہ جناب اسپیکر صاحب۔ کویشچن کو اگر آپ دیکھیں بہت اچھا جواب دیا گیا ہے، اور اچھا جواب یہ ہے کہ رپلائی ناٹ ریسیوڈ، اور یہ ہیلتھ کا ہے۔ اور جناب اسپیکر صاحب اگر آپ دیکھیں تو اس کو بھیجا گیا ہے 26 اپریل کو، نوٹس ڈیٹ دیکھیں 5:10 PM پہ منڈے کو، سوال نمبر بھی دیا گیا ہے، اور ڈپارٹمنٹ نے جو سینڈ ٹو ڈپارٹمنٹ جو ہے تو وہ سینڈ ٹو ڈپارٹمنٹ 5 مئی کو گیا ہے۔ اب بتائیں کہ 5 مئی کہاں اور ہم کہاں؟ تو مجھے یہ بتایا جائے جناب اسپیکر صاحب، ایکچولی یہ منسٹری جو ہے یہ ہیلتھ منسٹری، میں بڑے افسوس کے ساتھ یہ بات کرنا چاہوں گی، چاہے کسی کو بری لگے یا اچھی لگے، لیکن ایز اے اپوزیشن ممبر میری اپنی رائے ہے کہ اس اگر منسٹری کو کسی ایسے بندے کو دیا جاتا کہ جو ٹائم نکال سکتا، ابھی بجٹ کے دن ہے اور ایک بندے کے پاس 2 منسٹریاں ہیلتھ اور فائنانس کی جب ہوں گی تو اس کا جواب یہ ہوگا کہ ناٹ ریسیوڈ۔ جناب اسپیکر صاحب، ہیلتھ ڈپارٹمنٹ میں 2.5 کرونا میں ارب روپے جو ہیں وہ پبلک پیرا آ چکا ہے۔ KTH میں انکوائری میں نے، خوشدل خان نے اور شگفتہ ملک صاحبہ نے، نعیمہ کشور صاحبہ نے، ہم لوگوں نے جب KTH میں جو وہ اس کا تھا آکسیجن کا مسئلہ تھا۔ میڈم میں ایک بات کروں؟ نہیں سر میری اب بات سنیں نا، دیکھیں۔ نہیں میں آپ کی بات کر رہا ہوں، انہوں نے کویشچن کا رپلائی نہیں دی۔ نہیں سر، میں اب ہیلتھ پہ بات کروں گی نا سر، اگر کویشچن کا اگر نہیں آیا تو میں ہیلتھ پہ بات کروں گی، کیونکہ یہ ہیلتھ ڈپارٹمنٹ ہے، اور ہیلتھ ڈپارٹمنٹ اگر اپنے مجھے بتائیں کہ یہ 5 مئی کو گیا ہوا ہے، کیا ہیلتھ ڈپارٹمنٹ سویا ہوا ہے؟ کیا ہیلتھ ڈپارٹمنٹ چھٹیوں پہ گیا ہوا ہے؟ کیا ہیلتھ ڈپارٹمنٹ ہنی مون پہ گیا ہوا ہے؟ کیا ہیلتھ ڈپارٹمنٹ جو ہے تو کہیں پکنک منانے کے لیے گیا ہوا ہے؟ مجھے یہ بتایا جائے کہ یہ جو اربوں کی کرپشن کے لیے ان کے پاس وقت ہے، 2.5 ارب روپے جو ہیں تو وہ انہوں نے کرونا پہ کیا ہے۔ پھر اس کے بعد KTH پہ جو انکوائری ہوئی ہے اس میں جو لوگ گلٹی قرار پائے گئے ہیں ان کو BHU میں انہوں نے ترقیاں دے دی ہیں۔ اس کے بعد جو ہے جناب علی ڈیلیوری کیسز جو ہے تو آؤٹ سائڈ گیٹ یعنی پارکنگ میں ہوتے ہیں، اور میں جب بات کرتی ہوں تو کہتے ہیں گپ ہے۔ یہ کیا گپ ہے کہ ایک عورت جو ہے تو وہ پارکنگ میں ڈیلیوری کرتی ہے اور اس کے لیے مرد جو ہے تو وہ چادریں تان لیتے ہیں، اور میں جب ہیلتھ منسٹر صاحب سے پوچھتی ہوں تو وہ کہتا ہے گپ ہے۔ تو جناب اسپیکر صاحب اس پہ پھر آپ کے پاس سر جناب اسپیکر صاحب کمپیٹنٹ لوگ موجود ہیں، ڈاکٹر سمیرہ شمس، ڈاکٹر آسیہ اسد۔ جناب اسپیکر صاحب، جب آپ کیبنٹ بنا رہے تھے، میں بار بار کہوں گی کہ میں نے ان لوگوں کے لیے کہ کیبنٹ میں کوئی عورت نہیں ہے، PSC میں کوئی عورت ابھی آئی ہے لیکن وہ لا منسٹر کی وجہ ریپلیسمنٹ ہے، ابھی بھی 3 جو ہے تو پوسٹیں خالی ہیں۔
जनाब स्पीकर साहब, इससे तो ये शौकत यूसुफजई ने अच्छी चलाई है लॉ मिनिस्ट्री, इससे तो अच्छी शाहराम खान ने चलाई है लॉ मिनिस्ट्री, इससे तो एहसान खान ने। सर मुझे बोलने देंगे आप, मुझे बोलने देंगे मुझे, और जो कुछ सर मेरे साथ फिर इस बंदे ने किया है वो सारी दुनिया ने देखा है। जनाब स्पीकर साहब, तभी हेल्थ कामयाब नहीं हो रहा है कि यहाँ पे हेल्थ जो डिलीवरियां हैं वो सड़कों पे हो रही हैं। इस क्वेश्चन को मैं डायरेक्ट कमेटी नहीं सर, मुझे कमेटी में सर, कमेटी में मैं बिल्कुल नहीं जाना चाहती सर, सॉरी, मैं कमेटी में नहीं भेजना चाहती हूँ। अच्छा मेरी बात सुने फिर सर, मैं नहीं जाना चाहती हूँ। मैंने ये क्वेश्चन जो है जनाब स्पीकर साहब, ये क्वेश्चन मैंने फाड़ दिया है, और सर नहीं इसलिए कि ये हेल्थ मिनिस्टर ने एक वतीरा बना लिया है। जब ये फाइनेंस का अगर मिनिस्टर है और हेल्थ को टाइम नहीं दे सकता तो किसी और को दे देना, तो किसी और को दे देना सर। इस तरह कर लेते हैं, एक मिनट, अगर आप इसको सर मैं किसी कमेटी को नहीं भिजवाऊंगी। अच्छा मेरी बात तो सुनने फिर। नहीं सर, आज सर ये हमेशा पहला भी क्वेश्चन ऐसा ही आया था और इसने मुझे जवाब नहीं दिया था सर। या तो सर किसी और को ये दे दे, किसी और को दे दे। मेरी बात तो सुन ले ना, अगर आप कमेटी में भेजना नहीं चाहती, मैं नहीं भेजूंगी सर, तो फिर इसको नेक्स्ट डेट में डेफर कर लेते हैं कि मिनिस्टर साहब आपको कोई बंदा बात नहीं कर रहा, जवाब दे दे, डेफर कर देते हैं कि मिनिस्टर साहब आपको जवाब दे देना। 2.5 अरब के जो कोरोना में इन्होंने हड़प की है और 50 करोड़ का कोई वो ही नहीं है, यानी रिकॉर्ड ही नहीं है। एक मिनट जिस तरह अभी मैडम ने बात की, लॉ मिनिस्टर मौजूद, लॉ मिनिस्टर मौजूद, सॉरी हेल्थ मिनिस्टर मौजूद नहीं है, और जिस तरह मैडम ने बात की, एक मिनट जी मेरी बात सुन लेना आप, खैर आप सुने हौसले से, और ये काफ़ी कहते हैं इम्पॉर्टेंट सवाल है और उनका जवाब देना ज़रूरी है। तो उनके 3 क्वेश्चंस हैं, और मेरे ख्याल से दो निगत रज़ाई साहबा के, एक खुशदिल खान साहब का है, एक खुशदिल खान साहब का। इन तीनों सवालों को मैं डेफर करता हूँ, जिस दिन हमारे हेल्थ मिनिस्टर मौजूद होंगे तो वो ख़ुद जवाब देंगे, अगर उस दिन भी वो मौजूद न हो तो हम उसको डायरेक्ट कमेटी में रेफ़र करेंगे जी। खुशदिल खान साहब, जब एक मिनट, इसी वजह से तो मैंने इनको, ठीक है। अच्छा ये क्वेश्चन जो है मैडम निगत और अगज़ई का 11354, ये डेफर है जब तक हेल्थ मिनिस्टर खुद मौजूद है, उसका जवाब रिप्लाई देंगे। क्वेश्चन नंबर 1136 निगत और अगज़ई साहिबा, तो इजाजत दे दें, मैं कमेटी पे, मैं इस मिनिस्टर पे प्रिविलेज लाना चाहती हूँ, क्योंकि ये हाउस की बेतौकीरी है। मैं इस मिनिस्टर पे सर वो लाना चाहती हूँ, प्रिविलेज लाना चाहती हूँ सर, नहीं डिपार्टमेंट पे और मिनिस्टर पे मैं प्रिविलेज लाना चाहती हूँ। फिर मेरे साथ मेरे साथ जनाब स्पीकर साहब, आपने ओथ उठाया हुआ है, आपने ओथ उठाया हुआ है कि आप हर चीज मेरिट की बुनियाद पे करेंगे। जी मेरिट पे कर रहा हूँ जी टोटली, और मैं सेक्रेटरी साहब, चीफ सेक्रेटरी साहब को एक लेटर लिखें कि डिपार्टमेंट टाइम पे जवाब क्यों नहीं देता। सेक्रेटरी हेल्थ को भी इसके वो करें, डिस्प्लेजर नोट दें कि मतलब आपको जो दिया गया है 26 अप्रैल को, और आप टाइम 26 अप्रैल को पहले दिया गया था, हाँ वही मैं कह रहा हूँ, और अभी तक इसका जवाब नहीं आया। तो चीफ सेक्रेटरी से कहें कि अपने तमाम सेक्रेटरी साहिबान से कहें कि जवाब हमें असेंबली में हमेशा 2 दिन पहले मिलना चाहिए। अगर ऐसा न हुआ तो फिर स्पीकर साहब और मैं सख्त से सख्त इक़दाम उठाएंगे। 1136 निकत और अगज़ई साहिबा, 1136। थैंक यू जनाब स्पीकर साहब। जनाब स्पीकर साहब, ये मेरा सवाल है प्रिजनर के बारे में, और इसमें मैंने जो तफसील पूछी है, आई अप्रिशिएट द न्यू मिनिस्टर शफीउल्लाह खान साहब के जिनके अभी आए हुए महकमा इनके पास 8 दिन हुए हैं, लेकिन इनका जवाब जितना मुकम्मल है, इससे पहले मैंने इतना मुकम्मल जवाब नहीं देखा। लेकिन इसमें सर मैं एक बात करना चाहती हूँ, इन्होंने मुझे पूरी तफसील दी है। जनाब स्पीकर, इसमें छोटे छोटे मुकदमों में मेरी एक सजेशन है, मुझे जवाब मिल गया है, लेकिन सर मेरी सजेशन ये है कि ये आपके पीएम की तफसीर है, ठीक है जी, और ये हाई कोर्ट का फैसला है जो मैंने आपको दिया है, कि इसमें वो कहते हैं कि मैं मिनिस्टर साहब से ये दरख्वास्त करूँगी कि अपोजिशन और गवर्नमेंट की एक कमेटी बनाए और तमाम जेलों का वो विज़िट करे
اور اس میں جتنی بھی خواتین جن کی میعاد مدت جو قید کی ہے وہ کم ہے اور جس میں جوینائل ہیں ان کی بھی قید کی اگر کم ہے تو ان کو رہا کیا جائے، اور یہ تمام صوبے کی جب تمام وزٹ ہو جائے گا تو اس کے بعد ہو سکتا ہے منسٹر صاحب میرے ساتھ ایگری کریں یا نہ کریں، لیکن میری ایک سجیشن ضرور ہے اس میں. تو باقی اس میں مجھے جو یہ انہوں نے دیا ہے جواب یہ بالکل کمپلیٹ ہے، اینڈ آئی اپریشیٹ دا پرزنر ڈپارٹمنٹ کہ انہوں نے جس طریقے سے مجھے یہ جواب دیا ہے تو چاہیے تو یہ کہ یہ ان تمام منسٹروں کے لیے ایک مثال قائم ہو، کیونکہ جہاں پہ اچھی بات ہوگی وہاں پہ ہم تنقید برائے تنقید نہیں کریں گے، لیکن جہاں پہ جس طریقے سے ناٹ ریسیوڈ بڑا اچھا کویشچن کا جواب آ جاتا ہے وہاں پہ ہم تنقید ضرور کریں گے اور اس منسٹر کو ضرور ٹارگٹ کریں گے. تھینک یو جناب اسپیکر. تھینک یو. سر یہ ان سے اس میں جواب لے جو لیں. ہمارے شفیع اللہ خان صاحب ہیں منسٹر، انہوں نے جو سجیشن دی ہے، شفیع اللہ خان صاحب آپ میڈم کے ساتھ بیٹھیں اور اس پہ پراپر ورکنگ کریں اور جو بہتر اس کے لیے ہو سکے وہ کریں. جی شکریہ اسپیکر صاحب. نعمت الرزاق صاحب ایک سیزن پولیٹیشین ہے، اس نے مجھے اور میرے ڈپارٹمنٹ کو اپریشیٹ کیا، میں اس کا شکریہ ادا کرنا چاہتا ہوں اور ساتھ ہی اپنے پریزنٹ ڈپارٹمنٹ کو خراج تحسین پیش کرتا ہوں. جہاں تک اس کے سجیشن کا تعلق ہے تو ایک ویلڈ سجیشن ہے، میں ایگری کر پاتا ہوں اور انشاءاللہ ہم بیٹھیں گے اور جوائنٹلی ہم کمیٹی بنائیں گے اور جو ڈیفیشنسیز ہیں، جو کمی ہے اس کو ہم دور کریں گے. تھینک یو سو مچ. تھینک یو. کویشچن نمبر 11427 جناب خوشدل خان صاحب. اسپیکر صاحب ڈیرا مننا دا ہو دو کویشچن دی 11427 اور 11426 اور دوارا دا ہیلتھ ڈپارٹمنٹ بارے کی دی باقی بعد مانا مخ کی نگت یاسمین ڈیرا خبریوں کی اور باندھی. اسپیکر صاحب بات یہ ہے کہ اتنا اہم امپارٹنٹ ڈپارٹمنٹ ہے، بہت وسیع ڈپارٹمنٹ ہے اور لوگوں کی صحت اور زندگیوں کے ساتھ معاملہ ہے، لیکن یہ کویشچن کو بھی آپ دیکھیں نوعیت کے بہت امپارٹنٹ کویشچن ہے اور کرونا کے بارے میں ہے، اور خاص کر یہ سیکنڈ کویشچن ذرا آپ صرف ملاحظہ کر لیں. سرکاری شعبہ صحت میں استعداد کی کمی کے بعد نجی لیبارٹری سے ایک معاہدے کے تحت کورونا کی ٹیسٹنگ کی جاتی. اخبار میں نے پڑھا تھا کہ اس پر ٹیسٹنگ پر ہمارے کتنے پیسے خرچ ہوئے ہیں. سر آپ کو پتہ ہوگا 3 ارب. کیا ہمارے مطلب ہے یہ تینوں اسپتالوں میں 600 لیبارٹریز کی بھی کمی ہے کہ ہم نجی پرائیویٹ لیبارٹریوں سے ٹیسٹ کراتے ہیں، ان کو پیسے دیتے ہیں اور پھر ان کے ساتھ ہمارا معاہدہ کیا ہے، ان کے ساتھ ہمارا ریٹ کس طرح طے ہو گیا. لیکن اس کا حال یہ ہے کہ آپ کے سامنے نہ کوئی جواب ہے. تو میرا یہ آپ سے ریکویسٹ ہوگی کہ ان کو اس کو جو مطلب کمیٹی ہے کنسرن کو بھیج دیں ابھی سے، وہ جواب بھی مطلب لے آئیں گے اور ہم اس کو ڈسکس کریں گے. اور آپ سے میرا ذاتی ریکویسٹ ہے کہ یہ اپنی کمیٹیوں کو ذرا فعال کر لیں. اب یہ ہیلتھ کمیٹی ہے، مطلب میرے خیال میں جب سے یہ بنی ہے دوبارہ تو میرے خیال میں اس کا ایک بھی میٹنگ نہیں ہوئی، اگر ہوئی بھی ہے تو وہ بھی مطلب اس میں کوئی پروسیڈنگ نہیں ہوئی تھی. تو اگر ایک طرف ہماری کمیٹیاں اتنی مطلب غیر فعال ہے تو کس طرح ہم ڈپارٹمنٹ کی اکاؤنٹیبلٹی کریں گے، ان کے احتساب کس کریں گے، ہمیں کس طرح ڈپارٹمنٹ کی ایفیشنسی کا پتہ. تو میرا ریکویسٹ یہ ہے کہ اٹ شوڈ بی ریفر ٹو دا کمیٹی کنسرن امیڈیٹلی آفٹر آسکنگ فرام دی ہاؤس. اور آپ مدد اور ان پر ذرا آپ سختی کر لیں. سر یہ صرف یہ حالات بہت خراب ہیں. آپ سپلیمنٹری کرنا چاہ رہے ہیں؟ حالات بہت خراب ہیں، ہم کیا کر سکتے ہیں. ٹھیک ہو جائیں گے حالات. شکریہ جناب اسپیکر. ہیلتھ ڈپارٹمنٹ کی جو باتیں ہو رہی ہیں یہ پورے صوبے کے لیے اور آپ کے لیے اور ہمارے لیے کیونکہ بہت ذمہ دار ڈپارٹمنٹ ہے. روزوں میں اسمبلی اجلاس میں میں نے ایک پوائنٹ اٹھایا ہوا تھا کہ ہیلتھ ڈپارٹمنٹ کی دوائیاں جگہ جگہ فروخت ہو رہی ہیں اور وہ باقاعدہ اخبار بھی آیا ہوا تھا کہ کرک کی دوائیاں چرسدہ میں بہت بڑی مقدار میں پکڑی گئی تھی، کم تعداد میں نہیں. پھر اس کے بعد میرے پاس ریکارڈ آیا کہ 12 اضلاع کے ایسی دوائیاں ہیں
جو ہیلتھ ڈپارٹمنٹ کی جگہ جگہ پہ فروخت ہو رہی ہے. اسپیکر نے رولنگ بھی دی تھی کہ 14 دن کے اندر اندر ڈپارٹمنٹ کو اس کا جواب ملنا چاہیے. جب سارے ممبران اسمبلی اسی ڈپارٹمنٹ کو متعلق بات کرتے ہیں تو میرے خیال میں ہم منسٹر کے مخالف نہیں ہیں, وہ ہمارے لیے قابل احترام ہیں. لیکن جب وہ اس کے ساتھ فینانس ہو اور ہیلتھ ہو, دونوں ہی بھی ڈپارٹمنٹ ہو, اور ایوان سوالات بھیجے اور اس کا جواب نہ ملے, اور ان کی دوائیاں ایک ضلع کی دوسری جگہ پہ فروخت ہو رہی ہوں, تو پھر اشارہ میں یہ ملتا رہے گا. جس طرح خورشید صاحب نے کہا کہ کورونا پہ 3 ارب روپے ٹیسٹ پہ خرچ ہوئے, تو آیا ہم یہ نہیں کہتے کہ ہیلتھ منسٹر بڑے ذمہ دار آدمی ہیں کہ وہ اس میں انوالو ہوں گے, لیکن جب دوائیوں کا نہیں پہنچتے, 3 ارب کا نہیں پہنچتے, سوالات کے جوابات نہیں دیتے, تو پھر میرے خیال میں ہمیں تو یہ منسٹری نہیں ملے گی, کسی اور کو ملے گی. برائے مہربانی, ہیلتھ ڈپارٹمنٹ بہت ذمہ دار ڈپارٹمنٹ ہے اور ہم اس کا احترام کرتے ہیں, لیکن جب وہ اسمبلی کا احترام نہیں کریں گے, مریضوں کا احترام نہیں کریں گے, دوائیاں فروخت ہوں گی, تو پھر اشارہ ہمیں ملے گا کہ میرے خیال میں میری بگت سے سارا کچھ ہو رہا ہے. شکریہ. تھینک یو. جناب شوکت یوسفزئی صاحب. جناب اسپیکر, ہیلتھ واقعی ایک بہت امپورٹنٹ ڈپارٹمنٹ ہے. میں بھی رہ چکا ہوں اس میں, کافی مشکلات بھی ہوتی ہیں. آپ جتنا بھی کام کریں, لیکن ظاہر ہے کہ جتنا آبادی ہے ہماری, جتنی ہمارے پاس فیسلٹیز ہیں, مشکلات تو ہوتی ہیں. لیکن جو کرونا کے حوالے سے بات ہوئی جناب اسپیکر, جو کرپشن کے الزامات لگے, میں صرف اتنا عرض کرنا چاہتا ہوں کہ جو پہلی لہر آئی تھی کرونا کی, اس وقت واقعی ہم تیار نہیں تھے, کوئی بھی تیار نہیں تھا دنیا کے اندر. اور اس میں ہم نے دیکھا اٹلی جیسے ملک میں جو لوگ مرتے تھے, سڑکوں کے اوپر مرتے تھے, گلیوں میں ان کی لاشیں پڑی ہوتی تھیں. یہ شکر الحمدللہ کہ وہ صورتحال یہاں پیدا نہیں ہوئی جناب اسپیکر. لیکن جو دوسری تیسری لہر آئی, اس کی وجہ سے آپ دیکھیں کہ بہت شدت سے آئی, لیکن وہ پینک آپ کو نظر نہیں آئی. کیوں؟ اس لیے کہ آپ نے اپنے اسپتالوں کو اس قابل بنا دیا تھا, اپ گریڈ کر دیا گیا تھا, جس کی وجہ سے وہ فیسلٹیز جو کرونا میں آپ ڈیل کرتے ہیں, وہ فیسلٹیز آپ نے دے دی تھی اسپتالوں کو, جس کی وجہ سے یہ جو شدت کے ساتھ لہر آئی, اس کا ہم نے مقابلہ کیا, اور وقتاً فوقتاً اس کے لیے اقدامات اٹھائے گئے. تو جو یہ بات کر رہے ہیں کہ جی اتنے پیسے خرچ ہوئے, دیکھیں اس وقت لوگوں کی زندگی بچانا تھی. آج اگر وہ لوگ مر جاتے اور ہم کہتے جی پیسے کیوں خرچ نہیں کیے, تو میرے خیال سے یہاں پہ یہ بڑا معزز ایوان ہے. یہ کوئی چوک یادگار یا کوئی جلسہ گاہ نہیں ہے کہ ہم آ کے جو بھی کہیں کہ ہم کہہ دیں جی 3 ارب کی چوری ہوئی ہے. یہ ایوان ہے, اس میں آپ کو پورا حق حاصل ہے. آپ آئیں اور ساتھ ثبوت لے کر آئیں کہ جی یہاں پہ چوری ہوئی ہے. ٹھیک ہے, ایک منٹ جی, ایک منٹ پلیز. میں اس لیے عرض کرنا چاہتا ہوں جناب اسپیکر, ایک منٹ سب سنے تو صحیح نا. اچھا سنے تو صحیح نا. ایک منٹ سن لیں جی. یہ کوئی طریقہ نہیں. دیکھیں آپ کو پتہ ہے میں پبلک اکاؤنٹس, میں پبلک جی بابک سے بابک سے بابک سے تربیت نہ رکھے, درانی سے خدا تربیت نہ ساتھی. ہاؤس اینڈ آرڈر. رکھو گپ جی سر, بالکل غلط ہے. ایک منٹ جی, یہ کوشچن میں جناب اسپیکر الزام لگے دل. جناب اسپیکر ایک منٹ, ہاؤس اینڈ آرڈر, ہاؤس اینڈ آرڈر, یعنی کہ صبر کو ہاؤس اینڈ آرڈر, ہاؤس اینڈ آرڈر. فضل اللہ صاحب آپ بیٹھ جائیں, فضل اللہ صاحب آپ بیٹھ جائیں. سر دا ڈیرا غلط خبر ہے, غلط خبر ہے. یو منٹ جی بابک صاحب, ہاؤس اینڈ آرڈر. بابک صاحب دا طریقہ نہ ہاؤس اینڈ آرڈر, دا طریقہ نہ شوکت یوسفزئی صاحب, پورا چکر سے جڑی گی نا. شوکت یوسفزئی صاحب, اسپیکر ایک منٹ. اگر یہ سمجھتے ہیں کہ چیخیں مارنے سے ہماری کوئی بات ہو جائے گی تو چیخیں نہ ماریں. شوکت یوسفزئی, ایک منٹ جی, ایک منٹ میڈم, ایک منٹ. میں جواب دے رہا ہوں نا, آپ اپنی سیٹ پہ جائیں. میں ایک منٹ, یہ کیا بات ہوئی؟ یہ کوشچن ہے ان کے, سر یہ طریقہ نہیں ہے. ان کے آنسر نہیں ہے. سر الزام لگا ہے,
میرا حق ہے میں جواب دوں. ایک منٹ, یہ ان کا حق ہے بات کریں. یہ کون آ گئے کہ ہمیں کہتے ہیں کہ جی آپ یہ بات نہ کریں؟ شوکت یہ کون ہے؟ تو شوکت صاحب ایک منٹ, اکثریت ہمارے پاس ہے, عوام نے ہمیں ووٹ دیا ہے. یہ کون ہوتا ہے ہمیں بات کرنے سے؟ ایک منٹ, یہ کون سا طریقہ, یہ کون سی جمہوریت ہے؟ ایک منٹ. یہ جو چیخیں مارنے سے یہاں آپ پہنچے ہیں. خوشدل خان صاحب, خوشدل خان صاحب, خوشدل خان صاحب بیٹھ جائیں. شرموں کا شرم لگ شرموں کا. خوشدل خان صاحب آپ سے خبر ہے کیا ہے؟ خوشدل خان صاحب تزانتا تمہارا سینئر پارلیمنٹیرین ہوا ہے. ایک منٹ, لگ شرموں کا. خوشدل خان صاحب بیٹھ جائیں. شرم کا ہاؤس ان آرڈر, ہاؤس ان آرڈر, ہاؤس ان آرڈر. پورا غلط خبر بنا گیا ہے. ہاؤس ان آرڈر. زس دغنه مخا هاوس ان آرڈر. خاموش. زستا پشان غلنه مخا زتا جواب را کولې فیصل زستا پشان غلنه نستا لیدر پشان غلم. ایک منٹ. زدا عمران خان پہ رکارم زتا ہر سے کے جواب را کولې زتا ہر سے کے جواب را کولې. بابک صاحب دا بدمعشی بنا کے خا. بابک صاحب ہاں دا بدمعشی بنا بابک صاحب کے. نہیں. وہ طریقہ خبریں کا. بابک صاحب وہ طریقہ خبریں کا. وہ طریقہ خبریں کا. دا بدمعشی دا سے بڑے بیر نہیں تو بدمعشی پہ گئے. دا ایوان دے ایوان. ہاں مہربانی پہ گئے. خبریں باوری, خبریں باوری. شوکت صاحب بیٹھ جائیں, آپ بیٹھ جائیں, بیٹھ جائیں. آپ بیٹھ جائیں, آپ بیٹھ جائیں. میں سیشن 10 منٹ کے لیے ایڈجرن کرتا ہوں. سیشن 10 منٹ کے لیے ایڈجرن. بہت زیادہ کے ساتھ جناب اسپیکر صاحب تشریف لا رہے. جناب اسپیکر صاحب السلام علیکم. جناب سردار حسین بابک صاحب. شکریہ جناب اسپیکر صاحب. تاسو ډېر زیاته شکریہ ادا کوو جناب اسپیکر چې تاسو او ظاهره خبره دا پارلیماني نظام چې دی دا یم داسې چې بیا د اپوزیشن ممبرانو جناب اسپیکر د حکومت نه ډېر زیات توقعات دي او جناب اسپیکر دا په هر حواله بیا موږ د حکومت نه ډېره زیاته توقع ساتو چې حکومت به زمونږ دا درسي کوي او غواړو هم دا چې دلته ناست یو چې ډېر په ښه ماحول کې د اسمبلۍ دا اجلاس چې دی جناب اسپیکر دا روان وي او بعضې وخت کې دا وشي یا خدای مکه د یو طرف نه داسې خبره یا د بل طرف نه او د هغې ماحول بیا په اسمبلۍ کې داسې جوړ شي او دا یې موږ سیاسي خلک یو. سیاست دا د دشمنۍ شی نه دی, دا د ورورولۍ شی دی, دا د خدمت نوم دی. دا واقعات راشي. زه به جناب اسپیکر صرف دا ریکویسٹ به حکومت ته کوم او د حکومت هر منسټر صاحب ته به کوم, ایډوایزر صاحب ته به کوم چې څومره واکداران دي هغوی ته به کوم چې آو منګه بیا دا حق د هغوی نه لږ سیوا لرو که منګه لږه تیزه خبره هم وکړو یا خدای مکه اول به موږ کوشش کوو چې داسې خبره ونه کړو چې هغه نامناسبه وي. دا زموږ هم ذمه داري ده خو خدای مکه که داسې یو حرکت د دې غاړې نه وشي نو د هغوی نه زموږ دا توقع ده چې هغوی به ډېر په خنده پیشانه په خندا طریقه باندې فراغ دلی طریقه باندې به بیا موږ د هغوی نه دا توقع کوو چې موږ له به جواب راړي. ځکه چې دا جناب اسپیکر تاسو دلته هاوس کې هم خبره کوئ بیا موږ هم خبره کوو چې دا زموږ د دې صوبې څه روایات دي. پاټای که د هر چا جدا جدا دي, نظریه که د هر چا جدا جدا ده, خو موږ د دې صوبې خلک د روایاتو خلک یو. د هغه روایاتو ژوندي ساتلو خلک یو. موږ د یو بل د غم خادو خلک یو, یو بل سره ملاویږو. دا ملاویدل چې موږ پر ورولای کوو دا ډېر خوند کوي. همدغسې جناب اسپیکر دلته که اپوزیشن موشنز راوړي یا په مختلفو حوالو باندې جناب اسپیکر دلته ستاسو ته ریکویسټ کوي چې په دې باندې خبره کوو نو د هغې هرګز مدعا دا نه ده چې موږ د سکورینګ وکړو. د هغې مدعا او مقصد دی چې موږ د خپلو علاقو د دې خپلې صوبې مسلې راپورته کړو. که موږ په حکومت تنقید کوو موږ د غلطو یا د کوتاهو نشاندهي کوو. دا که د بد انتظامۍ په شکل کې دي, دا که د کرپشن په شکل کې دي, نو زموږ دا ګزارش دی چې حکومت په دې خبره داسې بد نه ګڼي. پکار دا ده چې که موږ دا ریکویسټ کوو چې دا موشن دی سټینډینګ کمیټۍ ته لاړ شي سپوز یا په دې باندې دلته ډسکشن وشي
یا که موږ دا ریکویسټ کوو چې د دې سوال جواب مناسب نه دی موږ ته مناسب جواب راکا نو موږ به دا ریکویسټ حکومت ته کوو چې په کار دا چې موږ ته ډېر په ښه انداز کې جواب راکوي نو زما خیال دا چې بیا به دا ماحول نه جوړېږي. شوکت صاحب زموږ ورور دی دا موږ ټول رونه یو هرګز داسې ویل نه دي په کار د چا به سیاسي تجربه سې وایي دا اپوزیشن لیډر صاحب چې نن دلته ناست دی تاسو زه به د ټولو ممبرانو ته خواست کوم بلکې جناب سپیکر زه به دا د دې موقع نه فایده والم چې دا زموږ اسمبلي حال دی دا زموږ په شان ځوانان ممبران چې دلته ناست دي د دې موټیویشن دپاره چې په دې صوبې کې سوره چیف منسټر پاتې شوي دي جناب سپیکر په دې ګیلرای کې د هغې تصویرونه ولګوئ جناب سپیکر چې څومره اپوزیشن لیډرز پاتې شوي دي دا زموږ دپاره موټیویشن دی ټولو ممبرانو دپاره دا یو ګایډ لاین دی یو ګایډنس دی جناب سپیکر د دې لپاره لہذا دا اسمبلی چې ده چې دا نوره باوې کاروي څنګه چې ده انشاءالله که خیري اوس هم جناب سپیکر که موږ وګورو څنګه چې بیا بیا موږ ذکر کوو دا اتو کالو نه چې دا پوزیشن دال کې څومره د محرومۍ ښکار دي جناب سپیکر زه به دا هم ریکویسټ تاسو ته وکړم سپیکر صاحب ته او ډپټي سپیکر صاحب ته چې تاسو د اسمبلی نه بهر په دې حال کې موږ ټولو ممبرانو له وخت راکوئ چې موږ تاسو ته د خپلې حلقې بریفینګ درکړو چې د تېرو 9 کالو نه زموږ دې حلقو سره کوم ذاتیات روان دي زما دا خیال دی چې د حکومت نظر دا دی چې خدای مکه دا د اپوزیشن حلقې د پاکستان ضلعي نه دي یا د پښتونخوا علاقې نه دي جناب سپیکر چې یو طرف ته حکومت د ذاتیاتو په بنیاد او د ناانصافۍ په بنیاد باندې دومره محرومۍ سیوا کړې او بل طرف ته حکومت کې برداشت نشته کامران صاحب تقریر وکړو زموږ درواره په ځای دی دلته اپوزیشن لیډر ناست دی چې کومې خبرې هغه وکړې هغه د برداشت نه وي موږ برداشت کړو موږ کې برداشت دی خو بیا جناب سپیکر د هغې هم یو حد لہذا زما دا ریکویسټ دی انشاءالله چې دا هاوس به ډېر په ورورولۍ چلو دا هاوس به ډېر په مهذبه او د احترام په طریقه چلو دا نه چې خدای مکه موږ به د حکومت بېعزتي کوو دا نه چې خدای موږ به د وزیرانو کردار کشي کوو یا به موږ د هغوی خدای مکه بدنامي کوو داسې به موږ هرګز نه کوو دا که زموږ د طرف نه کېږي موږ به د هغې هم غنده نه کوو لہذا زما به دا خواست دي چې په دې ماحول کې دا ټنګ ټکور کله نه کله کېږي بس هغه ټنګ ټکور چې هغه د اخلاص شو او ډېر سموث به انشاءالله مخې ته دا هاوس چلو انشاءالله مهرباني جی دا کوېسچن نمبر 11427 او 11426 د خوشحال خان صاحب دا زه ډفر کوم او نیکسٹ سیشن چې کله منسٹر صاحب وي هغه به جواب ورکوي تفصیلي جی تھینک یو آئٹم نمبر 3 لیو اپلیکیشنس ایک چھٹی کی درخواستیں ہیں جناب فضل حکیم خان صاحب ایم پی اے 2 جون تا 4 جون جناب محمد ریاض خان ایم پی اے 2 جون تا 4 جون جناب سید اقبال میاں صاحب 2 جون جناب اجمل خان صاحب 2 جون جناب ظہور شاکر صاحب 2 جون محترمہ رابعہ بصری صاحبہ 2 جون محترمہ سمیرہ بی بی 2 جون سمیہ بی بی جناب انور زیب خان 2 جون تا 3 جون جناب کلندر لودھی صاحب 2 جون جناب عارف احمد زئی 2 جون جناب مصور خان صاحب 2 جون جناب محمد عبدالسلام صاحب 2 جون جناب سردار خان صاحب 2 جون جناب ریاض خان صاحب 2 جون عباس رحمان صاحب 2 جون. Is it the desire of the House that the leave may be granted? As I have the leave is granted. آئٹم نمبر 6 آئٹم نمبر 6 جو ہے وہ ہمارا چشمہ رائٹ بینک کینال چشمہ رائٹ بینک کینال اس پہ ہماری ڈسکشن سٹارٹ تھی تو نہ وہ ایجنڈے پہ نیچے جی دا جی ایڈجنٹ موشن دینا دوستی دا آئٹم نمبر 6 تے جی گو رہی آؤ جی دا آگے بانے ذکر چاہ ڈسکشن دے رہا جا کلوز کو جیو آؤ جی آپ آن ڈسکشن کلوز کو آئٹم نمبر 6 جی جی جناب آپ کا شکریہ. چونکہ
बड़ा अहम मसला है इस सूबे का, बल्कि सूबे का नहीं इस मुल्क का। एक था पहले जो चश्मा का फसल बना है, ये दूसरा जो है मैं जब सीएम था उससे पहले से ये यहाँ पर प्रोविंशियल असेंबली में भी डिस्कस होता है, कौमी असेंबली में भी डिस्कस होता है, और फिर तकरीबन 3 हुकूमतों में मैंने खुद देखा। अभी जो मैं फेडरल मिनिस्टर था उस वक़्त भी मैं वहाँ पर हमने डाला था PSDP में, लेकिन ना सूबाई गवर्नमेंट ना कोई वफाकी गवर्नमेंट उसको इतनी अहमियत देती है जिस तरह इसको अहमियत मिलनी चाहिए। जनाब स्पीकर साहब, हमारे सूबे में हम अजनास में खुद कफील नहीं हैं, और इस सूबे की एक मजबूरी है कि हमें चावल भी पंजाब से आता है, हमें आटा भी पंजाब से आता है, और जब हमारी कोई तलखी हो जाती है तो वहाँ पर पंजाब की हुकूमत फिर हमारे सूबे में जो गंदम आती है उस पर पाबंदी लगाती है, और जब पाबंदी लगाती है तो इतनी मुश्किलात पैदा होती है और बहाना बनाते हैं कि इधर से ये सारा स्मगलिंग में जाता है अफ़गानिस्तान। और ये हम जब मैं सीएम था, मेरे साथ फूड मिनिस्टर थे फजल रबी साहब जो मर्दान से ताल्लुक़ रखते थे, उसने कोई स्टेटमेंट दी, पंजाब उस पर गुस्से हुआ और वहाँ पर उन्होंने हमारे गंदम आटा वो सब बंद किया। फिर मैं और चीफ सेक्रेटरी खुद चले गए और वहाँ पर परवेज़ इलाही से बात की, चीफ सेक्रेटरी पंजाब का भी था, तो उन्होंने अपने फूड मिनिस्टर को डांटा भी और वो सप्लाई शुरू हो गई। लेकिन एक मजबूरी है इस सूबे की, और इस मजबूरी से निकलने के लिए मैंने बड़ा स्टडी किया है कि हमारा यही एक काम अगर हो जाए, इससे तकरीबन हमारी 3 लाख एकड़ अराजी जो है वो सैराब होती है, और अगर आपका वहाँ पर 3 लाख एकड़ बंजर ज़मीन सैराब हो जाए तो आप अजनास में खुद कफील हो जाएंगे। आपका वहाँ पर चावल भी अपना होगा, गंदम भी होगा। खुद कफील के अलावा आप अफ़गानिस्तान को जितना देते हैं वो पंजाब से ज़रूरत नहीं, आप अफ़गानिस्तान को भी देते हैं। मैं जब चीफ मिनिस्टर था मैंने उसका पूरा PC1 फेडरल गवर्नमेंट के साथ उस पर अखराजात थे 25 अरब रुपए। पूरी ये प्रोजेक्ट ये स्कीम जो था 25 अरब पे बनता था, और जब हमने हाइडल पे फैसला किया कि 110 अरब रुपए हमें मिलेंगे, उस पे हमने उसी साल 5 अरब रुपए, आप ज़रा वो पुराना ADP निकाले हमारे वक़्त की में, हमने उसके लिए 5 अरब रुपए उनमें से रखे कि हम इस 110 अरब रुपए में से खुद कंप्लीट करेंगे। अगर फेडरल गवर्नमेंट तावन करते हैं कुछ बुनियादों पे करेंगे। लेकिन फिर मसला ये हुआ कि उस एग्रीमेंट में ये भी था कि कोई फरीक अदालत नहीं जाएगी। वो एग्रीमेंट मेरे पास भी है और यहाँ पर आपकी हुकूमत के पास भी है। लेकिन इसके बावजूद फैसला जब हुआ, 2 सालिस हमारे थे, 2 वापडा के थे। पैनल का चेयरमैन जस्टिस अजमल मियाँ सीन से था। एक फैसला आया जो हमारी कोशिश थी, लेकिन फिर वापडा वाले चले गए, उन्होंने स्टे ले ली। वो पैसे हमें नहीं मिले और प्रोजेक्ट ना हो सका। उसके बाद हैदर खान चीफ मिनिस्टर बने और हैदर खान ने और असफंदियार खान ने जरदारी साहब से बात की और वो पैसे फिर आना शुरू हो गए जो 10 अरब रुपए थे। मैंने उस वक़्त अमीर हैदर खान होती साहब को भी रिक्वेस्ट की कि छोटे छोटे मंसूबे छोड़े, ये एक मंसूबा उसमें से कर दे कि ये सुबह खुद कफील हो जाए। तो अभी भी हम इस ईवान के ज़रिए जब हमारी मीटिंग थी स्पीकर के साथ कि अभी चूँकि फेडरल PSDP बन रही है, अगर हम मुत्तफ़िका तौर पे इधर से एक रेजोल्यूशन भी सूबे की तरफ से भेजें और इसकी अहमियत को हम उजागर करें, और इसी बुनियाद पे अगर फेडरल गवर्नमेंट पूरा उसके लिए तैयार नहीं है
میں تو یہ بھی ریکویسٹ کروں گا کہ پروونشل گورنمنٹ اس میں اپنا شیئر ڈالے کہ یہ منصوبہ اس سال جو ہے اس کے لیے اتنے پیسے رکھے جائے کہ کم از کم کوئی کنٹریکٹر، یہ عام لوگوں کی کنٹریکٹر کا کام نہیں ہے، اس میں ایسے بیڈز آئیں گے، اگر آپ کے پاس اس کے لیے پیسے ہوں گے تو وہاں پر کنٹریکٹر اس کے لیے تیار ہوگا۔ تو میری پوری اس ایوان سے گزارش ہے، باقی تقریریں تو میں نے نہیں سنی ہیں، لیکن میں گورنمنٹ سے بھی، چونکہ زیادہ تر کریڈٹ جو جائے گا وہ تو حکومت کو جائے گا، ایک بڑا منصوبہ ہے وہاں پر کر لے۔ تو موجودہ 5 سال پرویز خٹک کی حکومت میں اور 3 سال محمود خان کی حکومت میں ایک کوئی پروجیکٹ اس صوبے میں ایسا نہیں ہوا ہے جو ریونیو پیدا کرے یا ہم ضرورت محسوس کرتے ہیں۔ آئل اینڈ گیس پہ کمپنی بنی تھی صوبے کی، اخراجات اس پہ ہوئے، کروڑوں اربوں روپے اس پہ خرچ ہوئے، ایک کو انہوں نے تلاش نہیں کیا۔ ہمارے صوبے کی 2-3 چیزیں ہیں، ایک ہے ہمارا ہائیڈل، ایک ہے ٹورزم اور ایک ہے آئل اینڈ گیس کی، جو آپ کو صوبہ خود کفیل ہوتا ہے۔ جب ہماری بدقسمتی ہے، یا ہماری ہے یا پورے صوبے کی ہے، جب عاطف خان نے اس پہ کام شروع کیا ٹورزم پہ اور بہت یہاں پر اچھی خوبصورت بریفنگ دی، میں نے اسے اپنا بھی علاقے کا ایک منصوبہ یہاں پر پیش کیا جو ہمارا پیزو میں ہے، پھر بیچارہ وہ منسٹر چلا گیا اور ٹورزم کے جو منصوبے ہیں وہ ادھورے رہ گئے۔ ابھی یہ 3 چیزیں ہمارے پاس ہے، ایک ہائیڈل میں ہے، ایک آئل اینڈ گیس ہے، ایک ٹورزم ہے۔ ابھی اگر آپ وفاقی حکومت سے ہماری صوبائی گورنمنٹ رابطہ کرے، میرا بیٹا MNA ہے، وہ خود بھی وہاں پر آئل اینڈ گیس کی وہاں پر اسٹینڈنگ کمیٹی میں، یہ مسئلے میں نے اس کو دیے اٹھا رہا ہے۔ لیکن اگر گورنمنٹ یہاں پر اپوزیشن آپ کے ساتھ ہے، محمود خان صاحب جائیں اور وہاں پر کہہ دے، ایک تو ہمیں بجلی کی جو رائلٹی ہے اس میں جو ہمارا شیئر ہے وہ نہیں مل رہا ہے۔ ہماری خواہش یہ تھی کہ ابھی شکر ہے ایک وفاقی حکومت ہے جو PTI کا ہے اور ایک صوبائی حکومت، اس میں ہمیں جو کوئی فیڈرل گورنمنٹ سے نہیں دے رہا تھا، ایک ہی پہلی بار زندگی میں، ایک دفعہ پہلے جب سردار مہتاب صاحب تھے، غالباً اس وقت نواز شریف صاحب تھے اور وہ چیف منسٹر تھے، اس کے بعد ایک حکومت آئی، اس میں بھی بڑی پروگرس ہوئی تھی اس وقت۔ ابھی اگر ہماری صوبائی حکومت مرکز سے رابطہ کرے، ہمارے وہ بقایا جات جو وہاں پر واو ہائیڈل کی سائڈ پہ ہمارے ہیں یا ہمارے آئل اینڈ گیس کے ہیں، یہ ہمارے 3 ممبر یہاں پر بیٹھے ہیں، کوہاٹ، کرک، ہنگو کے سارے PTI کے ہیں اور کرک اور کوہاٹ میں مشترکہ قسم کے ہمارے انتخاب ہوا ہے۔ اس کے لیے بھی ہم نے چیف منسٹر سے بات کی، اسپیکر صاحب نے کی، ان کے ساتھ ایک ایگریمنٹ ہوا، منٹس بھی موجود ہے ایڈیشنل چیف سیکرٹری کی سربراہی میں، کہ وہاں پر صوبے کی طرف سے فنڈ ریلیز ہوگا اور MPS کا اطمینان نشر، اس پہ بھی عمل نہ ہو سکا، ابھی دوبارہ احتجاج پہ لوگ آ رہے ہیں۔ تو میری آپ سے گزارش ہے، ہم آپ کے ساتھ ہیں، پوری اپوزیشن ان چیزوں کو اولویت دے۔ ایک تو یہاں سے ایک ریزولوشن اگر آپ مناسب سمجھتے ہیں، یہ گورنمنٹ مناسب سمجھتی ہے کہ ہمارا جتنا شیئر وہاں پر پڑا ہے آئل گیس میں وہ ہمیں دے دے، ہائیڈل میں ہمارے جتنے بھی بقایا جات ہیں وہ ہمیں دے دے، اور ہمارے صوبے کے لیے ایک احسان کرے کہ یہ چشمہ رائٹ بینڈ کینال ہے اس کو اس PSDP میں ڈال بھی دیں، لیکن اس طرح ڈالنا نہیں کہ 10 کروڑ روپے اور یہ پروجیکٹ ہوگا۔ ابھی جو میری معلومات ہے یہ ابھی گیا ہے 150 ارب پہ، میں جب چیف منسٹر تھا تو 25 ارب پہ بن رہا تھا، جب غفلت ہوئی کسی نے توجہ نہیں دی،
अभी वही प्रोजेक्ट चला गया 150 अरब पे, 190 पे। अभी मेरे ख्याल में इस साल दोबारा उसमें से कुछ कीमतें बढ़ी हैं, ये मैं पिछले साल की बात कर रहा हूँ। तो इस पे हम इंशाल्लाह भरपूर तरीके से, मैं मीडिया से गुजारिश करूँगा, वो यहाँ पर बैठे हैं, हमारे एक बड़ा हिस्सा है, अगर वो भी इसको हाईलाइट करें अपने चैनल के ज़रिए कि प्रोविंशियल गवर्नमेंट, अपोजिशन इन 3 मुतालबात को अवलियत दे रही है और वफाकी हुकूमत उसको वज़न दे। लेकिन मीडिया वाले भी नाराज़ हैं। कल भी उन्होंने मेरे ख्याल में वॉकआउट किया था। और ये भी मैं गुजारिश करूँगा, हुकूमत ज़ोर पे नहीं चलती है, हुकूमत एहतराम के रिश्ते पे चलती है। और इस सूबे का यह है कि एक आध कदम आए, हम 2 कदम आपके पास आगे आएंगे, 3 कदम आगे आ गए। लेकिन वो एहतराम का रिश्ता जब मौजूद हो, अभी वफाक में हामिद मीर के साथ जो कुछ हो रहा है, वहाँ पर वो दूसरा जो सहाफ़ी था उसको जिस तरह मारा गया अपने घर में, हमारे यहाँ जब कोई बात करता है, ये 3 MPO अभी मेरे बनू में तो इस तरह है जिस तरह नस्वार पठान आदमी कभी डालता है कभी फेंकता है। सहाफ़ी भी 3 MPO के अंदर और ताजिर भी 3 MPO के अंदर। खुदारा इस सूबे की रिवायात पे रहें, इसके हम अमीन हैं। अभी इस उम्र में हम हैं, लेकिन ये आएंगे हमारी उम्र पे इधर, यह आगाज है इनका। तो ना एहतराम का रिश्ता छोड़े। और मैं भरपूर अपोजिशन की तरफ से, मेरी सारी अपोजिशन बैठी है, इसकी तायीद भी करता हूँ, सिफारिश भी करते हैं, इल्तिजा भी करते हैं कि खुदारा इस सूबे पे आप रहम करें और ये प्रोजेक्ट जो है इस साल इसमें मंजूर करें। आपका बहुत बहुत शुक्रिया स्पीकर। जनाब सरदार हुसैन बाबक साहब, ये आप जो चश्मा रेड बैंक कैनाल और सजेशन फॉर द फोर्थ कमिंग बजट दोनों पे बात कर सकते हैं। बजट जी, मेहरबानी, शुक्रिया जनाब स्पीकर। जनाब स्पीकर, मंगा अपोजिशन द अपोजिशन लीडर से पर मशरा की चकल दा रिक्विजिशन का जनाब स्पीकर ने जमंग मकसद हम दा दे और दा वो चपदे हाउस के د خپلو الکو بیا د صوبې چې کومې مسلې دي چې په هغې باندې په تفصیل باندې خبره وشي جناب سپیکر. او دا د حکومت دپاره، د حکومت د اصلاح دپاره جناب سپیکر دا ډېره ضروري. د هغې وجه دا ده چې په ټوله دنیا کې جناب سپیکر موږ پارلیماني نظام ته وګورو، د یو ډېر موزون گورننس دپاره عوامی فلاحی حکومت دپاره یو ډېره مضبوطه اسمبلی چې ده جناب سپیکر دا ډېر لازمي جز دی. حکومت څنګه چې ما د دې نه مخکې خبره وکړه دا زموږ وروڼه دي، که دا حکومت لږ په غور د اپوزیشن دې ممبرانو ته وګوري، که دې مشر ته وګوري، دا شاته مشر چې ناست دی که هغه ته وګوري، دې ټولو مشرانو ته وګوري او بیا د دې پولیټیکل کیریئر ته جناب سپیکر وګوري، نو زما دا خیال دی چې لږ ډېر به بیا هغه ماحول جوړ شي د اسمبلی. څنګه چې دراني صاحب خبره وکړه، دا چشمه رائټ بینک کینال چې دی، ما هغه رقم دا خبره کړې وه چې مرکزي حکومت ته او په کاردار زه نه پوهېږم چې زه اوس هم جناب سپیکر وینم چې د حکومت یو ملګری هم دا پوزیشن تجاویز نه لیکي. تاسو کوم ورته لږ پام وکړئ، یو ملګری داسې نه دی چې هغه شوکت صاحب لیکي. زنده آباد. جناب سپیکر دا چشمه رائټ بینک کینال چې دی، په کار دا چې دا د پی ایچ ډي پي نه ډېر پخوا مکمل شوی وی. موږ بیا هم یو ریلیف ورکوو چې دا په تیلو باندې کومه فیډرل ایکسایز ډیوټي ده دا هم زموږ 190 ارب روپو ته ورسېده او د چشمه رائټ بینک کینال لګښت چې دی دا هم 190 بلین ته ورسېده. اوس سوال دا دی چې دا تپوس به څوک کوي؟ آئین خو حکومت لا، داری صوبې حکومت لا، بیا داری صوبې وزیر اعلی لا د سی سی آئی په شکل کې یو فورم داسې ورکړی دی
کچری یوی صوبې ته د صوبې نه یا کچری یوی صوبې ته د مرکز نه څه مشکل یا غوښتنې یا تنازع یا مطالبه په کار دار چې د هغې صوبې چیف ایگزیکټیو ریکویزیشن وکړي آئین دوره لار ورکړې ده چې بیا پابند دی وزیر اعظم سی سی آئی اجلاس برابللی شي جناب سپیکر موږ او تاسو په دې هم پوهېږو چې موږ ته ډېره لویه مسله ده د غنمو په شکل کې موږ هر کال سبسیډي ورکوو چې کومه موږ نشو ورکولی عوامو ته موږ په کوم ریټ باندې اوړه ورکوو یا غنم ورکوو هغه د هغوی د اخیستو جوګه نه دي جناب سپیکر عوام په کار دا دی چې حکومت فوري طور باندې حکومت قرارداد راوړي موږ یې ورسره ټول پاس کړو چې دا قرارداد موږ راوړو جناب سپیکر ځکه چې بجټ را روان دی څنګه چې دوراني صاحب خبره وکړه د بجلی خالص منافع ده اے جی این قاضي فارمولا آئینی فارمولا ده د 91 کیبینټ اپروو کړې ده سی سی آئی اپروو کړې ده آئین 158 د دې ګواهي ورکوي د پاکستان چې د دغې بجلی اولنی استعمال او د دې خالص منافع د هغه فیډریټینګ یونټ برخه ده پښتونخوا برخه ده چې کومه پیدا کوي جناب سپیکر ما په دې 3 کالو کې د حکومت د طرف نه داسې سنجیدګي ونه لیده باوجود د دې نه چې د دې پښتونخوا نه د پی ټي آی 50 ایم این ایز دي دا په قومي اسمبلی کې ناست دي موږ خو د خپلو وروڼو نه روزانه په تقریرونو کې اورو چې د پاکستان په تاریخ کې په اولني ځل پښتون وزیر اعظم دی پښتون دی چې دی ورته پښتون وایي موږ دپاره هم پښتون دی وزیران پښتانه دي بالکل دي خو سوال دا دی چې د پښتونخوا د حق تپوس ولې نه کوي آیا ما ته د صوبایي حکومت یو نماینده په جواب کې دا خبره کولی شي چې هغه 50 ایم این ایز په تېرو 2.5 کالو کې په دغه قومي اسمبلی کې چې سپیکر هم پښتون دی دا تاسو ته هم پته ده چې د سپیکر رولینګ چې دی هغه سپریم کورټ د ججمنټ عمره اختیار لري بلکې د هغې نه سوا اختیار لري زور لري آیا دغه 50 ایم این ایز د پی ټي آی ولې د پښتونخوا د بجلی د رایلټۍ خبره نه کوي آیا هغه 50 ایم این ایز ولې د دې صوبې د ګیس خبره نه کوي چې په آئین کې ده 157 کې ده چې اولنی استعمال یې دلته جناب سپیکر دغه 50 ایم این ایز دا د این ایف سی ایوارډ خبره ولې نه کوي چې دا آئیني تقاضا ده چې این ایف سی ایوارډ نی جاری شوی جناب سپیکر بجټ هم آئیني نه دی دا این ایف سی ایوارډ ولې نه جاری کیږي جناب سپیکر موږ نن دا تپوس هم کوو چې دا صوبایي حکومت د مرکز نه ولې غوښتنه نه کوي چې په دې پی ایچ ډي پې کې موږ وینو موږ ګورو چې پنجاب کې په 100 کیلومیټره موټر ویز جوړېږي جناب سپیکر نن زما د پېښور نه والې تر کراچۍ پورې چې دا د ټول ملک موټر وی ده دا د پښتونخوا موټر وی نه ده دا د پښتونخوا هم ده دا د بلوچستان هم ده دا د سند هم ده جناب سپیکر موږ خو هغه ونه لیدو په کار دا چې بجټ تیارېږي جناب سپیکر دا ډېره عجیبه خبره ده دا سیکرټ ډاکومنټ دی په کار دا چې په دې میاشت کې خو پری بجټ سیشن شوی وی سیمینار شوی وی میډیا ته بجټ ډاکومنټس اوپن شوی وی سټیک هولډرز په اعتماد کې اخیسته شوی وی حکومت موږ ته دا مدن ذریعې خولی وی یا مدن خولی وی اخراجات یې خولی وی خپل ترجیحات یې خولی وی د ممبرانو نه تجاویز اخیستی وی او د هغې مطابق بجټ جوړ شوی وی جناب سپیکر دا ټول ماحول نه دی غیر اعلانیه مارشل لا ده جناب سپیکر تاسو ته به یاد شي چې تیر بجټ و دا د دې صوبې په تاریخ کې په اولني ځل چې د بجټ سپیچ کاپیانې هم موږ له رانکړې او بیا موږ دلته احتجاج وکړو موږ چې بار لاړو نو موږ ته هغه کاپیانې میلاو شو جناب سپیکر دا ولې دا بجټ موږ ولې پټ جوړو دا بجټ موږ ولې پټو دا بجټ موږ ولې نه عام کوو جناب سپیکر په کار دا چې حکومت له د فراغ دلۍ مظاهره وکړي او دا ډاکومنټس اوپن کړي موږ په دې خبره پوهېږو چې صوبایي حکومت سوګن کړی دی چې موږ به د صوبې د حق وکالت ونه کړو په دې موږ پوهېږو دا نشو کولی دا صوبایي حکومت نه کوي
دا نشي کولی جناب سپیکر. بیا دوره خو کولی شي چې کم از کم په دې بجټ کې خو موږ دروغ نه وایو جناب سپیکر. دا دروغ ټکي چې ما استعمال کړه دا زه ثابتوم، دا به فاینانس منسټر په خپله ثابتوي چې تیر کال یو بجټ موږ دلته دی پیش کو، موږ پاس کو، دا فگر دی ورکړي چې په مرکز کې په دې سیکټر کې دوره پیسې راځي، دې سیکټر کې به دوره پیسې راځي جناب سپیکر. نن دې موږ ته ووایي په دې هاوس کې دې موږ ته د دې بجټ تجاویزو په رڼا کې ووایي چې په کم سیکټر کې دی پیشن گویي کړې وه چې دوره پیسې به د مرکز نه راځي، په هغې کې د مرکز نه څومره راغلي جناب سپیکر. جناب سپیکر ما مخکې دلته هم تجویز ورکړی و د بجټ دپاره چې ټیکهداري نظام به ډسکریج کول غواړي جناب سپیکر. تاسو هم د یوې حلقې منتخب ممبر یې، موږ ټول د یوې حلقې منتخب ممبران یو. دلته د 5 لاکو کارونه، د 10 لاکو کارونه، د 40 لاکو کارونه، د 50 لاکو کارونه چې د ټیکهداري نظام د لاندې کېږي، هغې کې د میاشتې او کلونه په هغې کې په ټنډر پروسس کې لګي جناب سپیکر، ایگزیکیوشن کې لګي. بیا تاسو ته وګورئ چې پرسنټیج ته که بیا زه دا خبره کوم چې دی وایي چې دا غله دي، کمیشنې دي، رشوتې دي. نن زه دا حکومت چیلنج کوم چې یو وزیر دفاع سي او هغه دې دا خبره وکړي چې په کوم ډپارټمنټ کې کمیشن نشته، ما ته دغه ډپارټمنټ نوم وایي. جناب سپیکر ټوله دنیا روانه ده او پبلک پرایویټ پارټنرشپ باندې ډیولپمنټ هم کوي، ریفارمز هم راولي جناب سپیکر. په کار دا ده موږ مشوره مخکې هم ورکړې وه، اوس ورته هم مشوره ورکوو، تجویز ورته ورکوو چې تر 50 لاکو پورې، تر 1 کروڑ روپو پورې په دغه علاقو کې، په دغه حلقو کې پراجیکټ کمیټۍ جوړې کوي، کمپوزیشن یې تجویز کوي چې پاسیبلیټي ختمه شي. په ای باندې خو به کمیشن نشي اخیستی، په ورک آرډر باندې خو به کمیشن نشي اخیستی، په بل باندې خو به کمیشن نشي اخیستی جناب سپیکر. او ولې به څوک کرپشن کوي؟ دا موږ ټول سیاسي خلک یو، هر ممبر دا غواړي چې زه د بیا ممبر شوې، هر ممبر غواړي چې زه د بیا ممبر شوې. کم ممبر به داسې جناب سپیکر چې هغه به په لارو کوڅو کې، په روډونو کې، په هینډ پمپونو کې او په ټیوبویلو کې کرپشن کوي جناب سپیکر. دغه تجویز ولا موږ بیا ورکوو جناب سپیکر. زه د روډ سیکټر کې خبره کول غواړم جناب سپیکر. دلته به دا روایت و، دا یو سیټ کرایټیریا وه چې سی این ډبلیو ته به دا اختیار و چې کوم روډ به نوی جوړ شي جناب سپیکر، د هغې د منډار پیسې به هغوی سره پرتې وي چې خدای مه کوي یو ځای کې به روډ کمزوری شو، هغوی به هغه ځای برابر که، باقي روډ به بچ شو. نن د ټولې صوبې روډونه کنډرات دي. که زه د خپلې علاقې خبره وکړم جناب سپیکر، زمونږ د علاقې روډونه کنډرات دي، کنډرات. عوام ممبرانو ته کنځل کوي، بدې ردې ورته وایي، زمونږ په کارګزارۍ باندې نیوکې کوي، ګوتې راته نیسي جناب سپیکر. او اپوزیشن حکومت اپوزیشن سره چې کم زیاتې کوي، کم زیاتې جناب سپیکر، دا انتها ده، انتها. زه د حکومت نه دا خواست کوم چې په دې فلور باندې دې صوبې خلکو ته ووایي، وجه ورته وښیئ چې تاسو ولې د اپوزیشن دې حلقو سره زیاتې کوئ. که د کرک ممبر د خپلې صوبې آئیني رایلټي غواړي، تاسو یې وله نه ورکوئ. که بل ممبر، که زه د خپلو روډونو دپاره فنډونه غواړم، ماله یې نه راکوي جناب سپیکر. کم از کم دا حکومت چې نه راکوي، دا دې د صوبې دې خلکو ته ووایي چې موږ د اپوزیشن دې حلقو سره دا زیاتې ولې کوو، کم از کم چې دا پته خو ولګي. دا جناب سپیکر د انصاف خبرې زبانی نه کېږي جناب سپیکر. نن تاسو هیلت ته راشئ جناب سپیکر، دی صحت کارت راوړو، خو موږ ته پته ده چې یو انشورنس کمپنۍ سره د بیمې پالیسۍ د لاندې انشورنس وچو، ښه خبره ده، ښه خبره ده. که بېنظیر انکم سپورټ دی هم ښه خبره ده، سہولت دی، رعایت دی، ضرورت پوره کېږي لږ لږ. خو په دغه صحت کارت کې بنیادي مشکل چې دی هغه غریبانانو خلکو سره دوایانو اخیستل دي چې خلکو سره دوایانو اخیستو پیسې نشته. په کار دا چې په هغه صحت کارت کې دی د دوایانو خرید یا اخیستل شامل کړي جناب سپیکر. دویم اړخ چې دا کوم سرکاري اسپتالونه دي، سرکاري انفراسټرکچر دی جناب سپیکر،
هغه نن سبا د عدم توجه ښکار دی جناب سپیکر د نګهت بیبي باندې هم نن یو موشن کوتو چې یو غټ بلاک دلته نورې ضلعې پرېږده زما ردې دارالخلافې که خیبر اسپتال دی که لیډي ریډنګ اسپتال دی که ایچ ایم سی ده که بل غټ اسپتال دی جناب سپیکر تاسو د هغې حالت ته وګورئ سینئر موسٹ پروفیسرز دا جبري ریټایر شو سینئر موسٹ ډاکټرز جناب سپیکر هغه د ایم ټي آی ایکټ د لاندې مجبوراً هغه پلې لاړ جناب سپیکر په کار دا چې پر روان بجټ کې جناب سپیکر حکومت په دې باندې ډېر په سنجیدګۍ سره غور وکړي جناب سپیکر زه سیاحت نه راغلم چې د سیاحت دی کم د سیاحت د مقام آئیډنټیفیکیشن کوي جناب سپیکر په کار دا چې دا په میرټ وشي هزاره ډویژن ملکن ډویژن مرج ایریاز او بیا زمونږ جنوبي اضلاع په پېښور ویلي کې د ټوریزم سپاټس چې دي هغه ډېر محدود دي ډېر د شمار دي جناب سپیکر نه ده پکار چې دوی هغه آئیډنټیفیکیشن په داسې شکل کوي چې هغه کې نیپوټیزم وي ابک صاحب وائنڈ اپ کیجی ہاں جی وائنڈ اپ کیجی تاسو خپل خما خلاصو منټه خبرې وکړو تاسو 15 نه زیاتو کو ها او جی یو څو منټه راله نور راکنه یو څو منټه راله نور راکنه ها جی جناب سپیکر زه به ایجوکیشن ته راشم په ایجوکیشن کې موږ روښانه پښتونخوا پروګرام شروع کړی دی ستوري د پښتونخوا پروګرام موږ شروع کړی جناب سپیکر نوې سهار لیپټاپ پروګرام موږ شروع کړی جناب سپیکر په 2013 کې د پی ټی آی حکومت واوچر سکیم شروع کړ جناب سپیکر ما سراج الحق صاحب د الله خصادي موږ د پاره ډېر محترم دی ما هغه ته وویل چې سراج صاحب دا ډوپلیکیشن دی دا مه شروع کوئ نن هم تاسو ته وپته وي چې د کروڑونو اربونو روپو کرپشن په هغه واوچر سکیم کې موجود دی او هغه روښانه پښتونخوا پروګرام او هغه ستوري د پښتونخوا پروګرام ته هغسې کورج جناب سپیکر نه میلاویږي جناب سپیکر موږ به اریګیشن له راشو موږ هر کال چې سیلابونه راشي بیا په اربونو روپۍ په پروټیکشن ورکس لګو جناب سپیکر دا هغه بل چې احمد د اوبو خبره کړې وه چې زموږ د 100 اربو روپو اوبه چې دي هغه ضایع کېږي یا نورې صوبې استعمالوي جناب سپیکر په کار دا ده چې دا حکومت سمال پانډ جوړ کړي سمال ډیم جوړ کړي جناب سپیکر ریزروائر جوړ کړي چې دا د ایګري پرپزز دپاره او دا د بجلی د پیداوار دپاره دغه ډیمونه دغه سمال پانډ استعمالیږي جناب سپیکر دغه ریزروائر یو طرف ته به زموږ سالانه بیا په سیلابونو کې هغه تاوان نه کېږي او زموږ صوبې ته به یې ډېره زیاته فایده وي د روډونو په مد کې زه ضرور حکومت له دا مشوره ورکوم تجویز ورکوم جناب سپیکر چې زموږ د ټولې صوبې روډونه چې دا څنګه پبلک پرایویټ پارټنرشپ دی جناب سپیکر په هغې کې به موږ هم ټول یو کردار ادا کوو چې د ټولو ضلعو د سیاسي جماعتونو مشران به راجمع کوو چې دا کم ټول ټیکس دی دې ته به هره ضلع ځان ودرو چې د دې صوبې دا کنډرات چې دي جناب سپیکر زما په حلقه کې خلک په اپنی مدد آپ تاسو زموږ علاقې ته رالي تاسو به روډونه لګېدلي جناب سپیکر ډېر بدحالې دی زه حکومت ته دا خواست کوم چې دا د اپوزیشن علاقې چې دي دا د بجلی بیلونه ورکوي دا د پاکستان باشندگان دي دا محب وطن باشندگان دي او دا د اپوزیشن په لکونو کروڑونو چې کوم عوام دي مهرباني وکړئ مهرباني نور د هغوی نه انتقام مالی نور هغوی سره دښمني مه کوئ او دا فنډونه ورکوئ د اپوزیشن علاقو ته چې کم از کم دغه هم د صوبې برخه ده چې دا کار په جناب سپیکر روان مهرباني تھینک یو جی جناب وقار احمد خان صاحب وقار احمد خان صاحب شکریہ جناب سپیکر صاحب پارلیمانی مشرانو خبرې وکړې په چشمه رایټ بینک کانال باندې زه هغه ریپیټیشن نه غواړم خو چونکې په دې صوبه کې د 13 کالونه د پی ټی آی حکومت دی او د خوشقسمتۍ نه یا د بدقسمتۍ نه په مرکز کې هم د پی ټی آی حکومت دی دا په اول ځل راغلی دي مرکزي او صوبایي حکومتونه په یو پیج دي ټول ادارې په یو پیج دي چې په دې وخت کې زمونږ د دې صوبې آئیني کم حقوق دي هغه دې صوبې ته میلاو نشي دا په زما خیال دی زمونږ د دې صوبې ډېره زیاته بدبختي وي زما خدا تجویز دی چې زمونږ د مشرانو همیشه دې ګورنمنټ ته اپر کړی دی چې موږ ستاسو سره ولاړ یو زه نه پوهېږم چې کوم حکومت راځي هغه په 13 حکومتونو باندې ټول الزامات لګوي
وای چې تیر حکومت دي شو او تیر حکومت دي شو. نو اته کاله زمونږ د موجوده پی ټی آی حکومت په دې صوبه کې وشو او دا کم زیاتی چې د مرکز نه زمونږ د صوبې سره روان دی. نو پکار دا ده چې زمونږ دا حکومتي غړي راپاسي او موږ ورسره ودرېږو د دې صوبې د حقوقو دپاره ده، که هغه این اف سی اواډ دی، که هغه د بجلی خالص منافع ده، که هغه نور کم د دې صوبې حق دی. زمونږ دا خواست دی ځکه چې په تیر حکومتونو کې چې دی جی جناب سپیکر صاحب په مرکز کې چې به نور حکومتو دلته کې به وزیر اعلی صاحب اپوزیشن ته وینا وکړه، دوی به ورسره لاړ ول، به یې درنې هم ورکول او احتجاجونه به یې هم کول په شراکت باندې د دې صوبې د دې حق دپاره. خو زه نه خبره ما ته پته نشته چې دې ته څه هاډل دی، څه مشکلات دي ورته چې د دې صوبې د حق دپاره اپوزیشن ورته چغې وایي چې سر نمونه حق دی، موږ سره ولاړ یو. زما دا خواست دی چې د حکومت دې راپاسي په دې وخت کې چې د دې صوبې حق دې صوبې ته میلاو نه شو. نو شاهد چې زما خیال دی دا به په تاریخ کې په خبره د ټولو د هغه سیاد دور لیکلی کېږي او د صوبې د عوام به زموږ د مشران چرته موافق نه کړي. جناب سپیکر صاحب دغه خبرې مې کولې، ډېره مهرباني. صلاح صاحب. شکریہ جناب اسپیکر کہ آپ نے ایک بڑے امپورٹنٹ ایشو پہ بات کرنے کا موقع دیا. Though I do not get that very often, and it's the 5th day I had applied for the time. لیکن anyway, CRBC left come gravity canal. Quite a lot of my colleagues spoke about the issue. I'm not going to repeat all of them, but there are some addition to those one which they had already discussed. Mr. Speaker, sir, economy of KP, economy of Pakhtunkhwa is agrarian in nature, and agriculture contributes to 22% of provincial GDP and 44% of its work, labor work. Janab Speaker, agrarian economy, ایگریکلچر بیسڈ اکانومی اور ایگریکلچر کے لیے پانی نہیں ہے. اب پانی کیوں نہیں ہے؟ کیونکہ ہم پانی ضائع کر رہے ہیں. اور ہم پانی ضائع کیوں کر رہے ہیں؟ کیونکہ اس کے لیے انفراسٹرکچر نہیں ہے. انفراسٹرکچر ہم کیوں پرووائڈ نہیں کر سکتے؟ انفراسٹرکچر کیوں نہیں ہے؟ کہ ہمارے پاس پیسے نہیں ہیں، صوبے کے پاس پیسے نہیں ہیں. اب پیسے کیوں نہیں ہیں؟ کیونکہ ہماری گورنمنٹ ہمارا کیس نہیں لڑ سکتی، ہمارا حصہ وفاق سے نہیں مانگ سکتی. جناب اسپیکر, kindly if I could have the attention of the House please. In 1991 یہ قصہ چلا آ رہا تھا کہ ہمارا پانی، ہمارے صوبے کا پانی یہ ضائع ہو رہا ہے اور دوسرے صوبے اس سے مستفید ہو رہے ہیں. 1991 میں ارسا ایکارڈ ہوا اور اس کے تحت ہمیں اپنا حق دیا گیا. اب ہمیں جو حق ملا اس سے 3 ملین ایکڑ فیٹ پانی ہمارا اب بھی ضائع ہو رہا ہے، جس کی قیمت بنتی ہے 587 بلین روپیز. جناب اسپیکر، اس پہ بات ہوتی رہی وقتاً فوقتاً، اور 2000 میں ڈیورنگ مشرف رجیم یہ ڈیسائیڈ ہوا کہ ہر ایک صوبے کو انفراسٹرکچر کے لیے منصوبہ دیا جائے گا. چاروں صوبوں کو ایک ایک منصوبہ دیا گیا، ایک پروجیکٹ دیا گیا، جس میں تل، کچھی، رینی اور CRBC لیفٹ کم گریویٹی پختونخوا کے لیے یہ دیا گیا. باقی تینوں پروجیکٹس پہ کام مکمل ہو گیا اور ابھی تک بدقسمتی سے پختونخوا کے لیے PC1 تک ابھی تک سبمٹ نہیں ہوا. جناب اسپیکر، یہ صوبے کے ساتھ انتہائی زیادتی ہے. جب 2016 میں ایک MOU سائن ہوا CCI میں،
جب یہاں پہ پی ٹی آئی کی ہی حکومت تھی اور خٹک صاحب نے ایک ایم او یو سائن کیا سینٹر کے ساتھ کہ ایکسکیوز می پلیز کہ ہمارے حصے کا پانی جو ضائع ہو رہا ہے اس کے لیے سی آر بی سی کے لیے 35% پروونس دے گا اور 65% کے ریشو سے وفاق اس کے لیے پیسے دے گا. اور اس میں 39th میٹنگ آف سی سی آئی اس میں ڈیسائیڈ ہوا کہ the project CRBC project PC1 of the CRBC shall be submitted for consideration to ECNIC meeting next month. اور یہ ہے 2018 میں 24 سپتمبر 2018 میں یہ ڈیسائیڈ ہوا کہ ECNIC میٹنگ میں جو نیکسٹ منتھ ہونی تھی اس کے لیے PC1. اب میں منسٹر سے پوچھتا ہوں, kindly I would like a response from the responsible minister. I don't know who will be responding, but I would definitely like a response. صلاح صاحب, آپ کو پہلے بھی یہاں پہ بتایا جا چکا ہے اور میرے خیال سے آپ ہاؤس میں ہونے چاہیے کہ میں کہہ چکا ہوں کہ شوکت یوسفزئی صاحب رسپونڈ کریں گے, تو آپ ہاؤس میں ہوں کہ آپ کو پتہ چلے. ٹھیک ہے سر, کوئی I'm not going to refute that. لیکن جب 24 سپتمبر 2018 کو کہا گیا کہ نیکسٹ منتھ آپ PC1 جمع کرے ECNIC میٹنگ کے لیے, سر آپ ECNIC کی ڈزنز آف میٹنگز اس کی ہو چکی ہے, کیا آپ یہ PC1 سبمٹ کر چکے ہیں؟ بالکل نہیں جناب اسپیکر, بالکل سر اسی کی طرف آ رہا ہوں. اور سر صرف CRBC ہی وہ پروجیکٹ نہیں ہے جس میں ہمارے حصے کا پانی ضائع جا رہا ہے. ورسک لیفٹ کینال اس میں بھی یہی حساب کتاب چل رہا ہے. جناب اسپیکر, when I got elected to this house, I had raised this point at that time as well. لیکن ابھی تک اس پہ کوئی معنی خیز بات چیت بھی نہیں ہوئی اور ہمیں تسلی بھی نہیں ہے اس سے. جناب اسپیکر, ورسک لیفٹ کینال جس کو اچ نہر مطلب ڈرائیڈ کینال, شاید کہ منسٹر صاحب کو بھی اس کے بارے میں معلوم ہو, پچھلی گورنمنٹ میں اس کے لیے 11 ارب روپے انہوں نے مختص کیے تھے جو بعد میں گٹ کر 3 ارب ہو گئے, اور اب تو کرونا بھی آ چکا ہے تو شاید کرونا وہ بھی کھا چکا ہو. میرے نہر میں آج بھی پانی نہیں ہے اور آج بھی میں اسی نہر سے ہو کے یہاں پہ آیا ہوں, اس میں آج بھی پانی نہیں ہے. تو میرے اس نہر میں سر کنکلوڈ کر رہا ہوں, تو میری ریکویسٹ ہے اور میری استدعا ہے اور میں پوچھنا بھی چاہتا ہوں کہ میرے علاقے میں جس سے 85,000 ایکڑ اراضی سیراب ہوتی ہے اس میں پانی کب آئے گا؟ تھینک یو جناب. تھینک یو جی. جناب احتشام جاوید صاحب, یہ سب نام جو ہے سیریل نمبر سے رکھے ہوئے ہیں, سب سیریل نمبر سے جائیں گے. احتشام جاوید صاحب ټولو جی نمبر لیکل شوی په خپل سیریل نمبر به کوي. هم تاسو په خپله وایئ جي چې انصاف کوئ, انصاف, او په خپله چې بیا نمبري کوئ نه خفه کېږي. ما سره نامې په نمبر لیکلی شوي په خپل سیکونس باندې, میډم چې ما نمبر ما ته چې کوم سیکونس میلو شوی دی زه به سیکونس کوم. جی احتشام جاوید صاحب. شکریہ اسپیکر صاحب, انتہائی اہم ٹاپک ہے. ڈی آئی خان کے مستقبل کے حوالے سے, نہ صرف ڈی آئی خان کے مستقبل بلکہ اس صوبے کے مستقبل کے حوالے سے انتہائی اہم پروجیکٹ ہے چشمہ لفٹ بینک کینال. اور تقریباً ہر حکومت کا وعدہ رہا ہے ڈی آئی خان کی عوام کے ساتھ کہ اس حکومت میں لفٹ بینک کینال بنے گا. آج تک یہ منصوبہ شروع نہ ہو سکا چونکہ صوبہ اور وفاق دونوں حکومتیں ایک پیج پہ ہیں. تو ڈی خان کے لوگوں کو بھی ایک امید پیدا ہو گئی ہے کہ اسی حکومت میں چشمہ لفٹ بینک کینال کا منصوبہ شروع بھی ہوگا اور انشاءاللہ تعالی اس کو عملی جامہ بھی پہنایا جائے گا. یہ نہ صرف ڈی آئی خان کا منصوبہ ہے
یہ منصوبہ خیبر پختونخوا کا منصوبہ ہے بلکہ پورے پاکستان کا منصوبہ ہے، اور انشاءاللہ تعالی اس کے بننے سے اس صوبے میں ایک زرعی انقلاب آئے گا. کافی حد تک اس صوبے میں خوراک کی کمی پوری ہو جائے گی. ایک اندازے کے مطابق تقریباً 3 لاکھ ایکڑ زمین اس سے سیراب ہوگی اور تقریباً 4 ٹن گندم اس کے بننے کے بعد اضافی پیدا ہوگی. تو جناب اسپیکر، گزارش یہ ہے کہ بجائے ہماری ترجیحات کچھ اور ہیں، عوامی ضرورتیں کچھ اور ہیں، عوامی مطالبے کچھ اور ہیں، غیر ضروری ترجیحات کو پیچھے رکھ کر ایسے منصوبے جلد از جلد شروع کیے جائیں. اسپیکر صاحب، میں ایک عرض کرتا چلوں، کافی ڈیٹیل ڈسکشن ہوئی ہے لفٹ کینال پہ. آج سے کئی دہائی پہلے ڈی آئی خان میں CRBC چشمہ رائٹ بینک کینال بنائی گئی. ہماری یہ بدقسمتی ہے کہ یہاں ڈیولپمنٹ پہ اربوں روپے لگائے جاتے ہیں، لیکن بعد میں اس کی مینٹیننس، بعد میں اس کی ریپیئرنگ کا 1 روپیہ بھی نہیں دیا جاتا اور ڈپارٹمنٹ پوچھتا تک نہیں ہے. جناب اسپیکر، CRBC کی یہ حالت ہو چکی ہے کہ کئی جگہوں سے بڑے خطرناک حالات بن چکے ہیں، اور اگر محکمانہ توجہ نہ دی گئی تو ایک بڑے نقصان کا باعث بنے گی. CRBC کے ساتھ جو کینال پیٹرولنگ روڈز بنائے گئے تھے، جو ان پہ بریجز بنائی گئی تھی، وہ آئے روز نئے حادثات کا جنم لیتے ہیں. جناب اسپیکر، CRBC جب بنی تھی تو علاقے میں سیم پیدا ہونے کا خدشہ تھا. انہوں نے سیم کے خاتمے کے لیے وہاں پہ سیپ ویل لگائے، وہاں پہ سیم کے نالے بنائے گئے، لیکن افسوس کی بات ہے کہ 25 سال میں وہ سیم کے نالے صاف نہیں کیے جاتے. ہمارے زمیندار، ہمارے کاشتکار وہ چندہ کر کے اپنی ڈسٹریاں، اپنے مائنر صاف کرتے ہیں اور اپنی زمینوں کے لیے پانی لے جاتے ہیں. میری آپ سے یہ گزارش ہے کہ لفٹ کینال ہر حال میں بننا چاہیے، لیکن ہمارے پرانے جو ایسٹس ہیں، ہماری CRBC جو ہے، اس کی مینٹیننس کے لیے، اس کے ریپیئرنگ کے لیے حالیہ بجٹ میں جتنے بھی پیسے ان کو ضرورت ہوں وہ پیسے ان کے لیے رکھے جائیں تاکہ ہمارے زمینداروں کا مسئلہ حل ہو سکے اور ڈی آئی خان کے لوگوں کو روزگار اور کاروبار کے مواقع میسر آ سکے. بڑی مہربانی اسپیکر صاحب. صاحبزادہ ثناء اللہ صاحب. سوری، کورم کاؤنٹ. سیکرٹری صاحب کاؤنٹ. دو منٹ کے لیے گھنٹیاں بجا دیں. اس وقت 22 ممبران موجود ہیں.
Secretary Sub count. اس وقت 29 ہیں, 2 منٹ کے لیے مزید گھنٹیاں بجائیں. تمام آنریبل ممبر جو ہیں اپنی سیٹوں پہ چلے جائیں. جب تک وہ سیٹوں پہ نہیں ہوں گے تو کاؤنٹ میں شمار نہیں ہوں گے. تمام ممبرز اپنے سیٹوں پہ چلے جائیں کہ وہ کاؤنٹنگ میں شمار ہوں. سیکرٹری صاحب کاؤنٹ. نہیں, اپنے سیٹوں پہ بیٹھ جائیں کہ کاؤنٹ میں شمار ہوں. جی اپنے سیٹوں پہ بیٹھ کے. ہاں جی, جب تک آپ سیٹ پہ نہیں ہوں گے, اپنے سیٹ پہ نہیں بیٹھیں گے تو کاؤنٹ میں شمار نہیں ہوں گے. اس وقت ہال میں 28 ممبران موجود ہیں. The sitting is adjourned till 2 p.m. Thursday, 3 June 2021.